बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम ग्रानो कतुन को मातवाई परीशे खान और ग्रानो कतुन को तासो टोल होता हर कले वायु पखैर पख्तूनख्वा के ग्रानो कतुन को तासो दी वक्त गोरो पखैर पख्तूनख्वा चकम तासो वाल फेवरेट प्रोग्राम दा जी तासो हम पश्तोवान से चा ओस टी स्क्रीन ऑन करे नो कनन मुंग प्रोग्राम के तासो हिस्सा गस्तल वाड़ो तासो स खबरे तरे कमन वाड़ो मा सर चिट चैट कमन वाड़ो जकी सर खबरे कमन वाड़ो या मुंगा मिलमनो सर खबरे कमन वाड़ो नो तासो मुंग तक कॉल कवले शो कॉल चिकम नंबर दा आगा तासो स्क्रीन मा दखकारी जब हम तासो कॉल नंबर वक्तन रिपीट को मा खुगरान कतन को हमेशा पर शांत प्रोग्राम यो वड़े शांत खबर न स्टार्ट को मा औज जे तासो गाटे गाटे लेक्चर न दर को मा दरी जने से लेक्चर से टीचर ने तासो लेक्चर दर कमा सबा माला वक्ती तासो बोर कमा मा कोशिश दाई से जनरल गोंदे वड़ा गोंदे खबर तासो रो कमा गनो कतन को कमोश नन सबा गुरु नो पेशेंस लेवल चिकम दा आगा मुजवल बिल्कुल जीरो स्लैब लाइक बर्दाश्त ख़त्म स्लैम के हर चरतो गुरु हर बड़े बड़े खबरें मुझे जंग झगड़े स्टार्ट को बड़े बड़े खबरें माने अफगान राशि पर बड़े बड़े खबरें माने मुंगा यो बलना कानून पर हिसाब माने नाराज़ यो बलना पर म्यास तो हिसाब बन नाराज़ इवन के चिकला ईद हम राशि अगर तो खुशी मौका हम राशि न मुंगा यार दख कस मख वज़ बिल्कुल न गोरम जब दख कस मख वज़ बिल्कुल न गोरम दा चिकम दफ माडेर बदलगी दा से दगस्ता गनो कतन को पेशेंस लेवल का सबर कमी मुके रागले दा कने दा सिर्फ द मुझ खपल अमाल अल्लाह सर रागले दा सिर्फ मुझ खपल दा कम मुझ खपल टेम्पर नसु कंट्रोल कवले दा हर समंग पखपल कंट्रोल की दी वही इंसान नूर ता सब खलक दुनिया नसीहतों की ता सब खपल पेरेंट्स नसीहतों की फ्रेंड्स बतो की कुलीग बतो की खो इंसान खपल जान नशी कंट्रोल कवले दा टोल कंट्रोल है मुझ खपल लास के दा पेशेंस लेवल चिकम दा सबर चिकम मुझ खपल जान चिरावलू बर्दाश्त के मुझ खपल जान छिरावलू कसुक बद खबर रातो किला मतलब सख्त खबर रातो किनो पकार दे मुझे इग्नोर को लगे अवॉइड को औ क मूंग लखरे चरता चाहता सख्त खबर वजी या मूंग लखरे चरता से बड़ा कोने खबर वशी च तरह बल सड़ी या बल इंसान से कम दिलजारी वशी नो मूंग त पकार दे अगना सॉरी को माफी तू गाड़ो बिकॉज माफी वक्तना या सॉरी कमने चे स दो रगटा खबर न दे इंसान गट ला बदने की किदा बड़ा कोने खबर दा एटलीस्ट अगर इंसान रचे वदा खबर राशि से द गलती करे व और द माता सॉरी उकड़ा ग्रानो कतन को नन तास ता वजड़ी रत खस्ता कार मजम चो तास दखबल ड्रेस हम खयमा बिकॉज खपल तारीफ खपल कोम तासो खमा तारीफ न कर पकार तासो कॉलो की मा तो मा तारीफ के नन चिकम तास दामा वाल ड्रेस अखकारी तासो लो गोर सरो गोरी दामा ब्रांड अच्छवले दा बांदे का चिकम ब्रांड दा दो माशाल्लाह ढेर जबरदस्त कलेक्शन रागल समर कलेक्शन देने अलावा चिकम दो खपल पार्टी वियर्स दी देने अलावा दो ब्राइडल वेयर्स हम दी और दो ढेर ज़बरदस्त होंदे कैजुअल चिकम ड्रेसेस दी लका समर चिकम दो कलेक्शन दा खो माशाल्लाह ढेर ज़्यादा डिसेंट दा और ढेर ज़्यादा मज़ेदार दा कलर चिकम दो वाल कलेक्शन दा पकी दा कलर सिलेक्शन चिकम दो करे दा अगर ढेर ज़्यादा डिसेंट ढेर ज़बरदस्त और स्पेशली जम चिप स्क्रीन मांदे ढेर ज़्यादा हकारी और सिंगर करम दा बता सो मातवाई बिकॉज जब खपला जहान तारीफों न को मगरानो को तुन को प्रोग्राम के मासर से आवाज़ ने मा ज़करत ढेर को म खुमा सरा मा सरा चिकम द मुजा किचन के इंतज़ार के मुंगा जो शेफ़ प्रोफेशनल शेफ़ और तो वयू ज़की मा इंतज़ार की ज़की वही ची परीशे बकल मा बल राज़ी और ज़बनन खपल रेसिपी खौमा राज़ी ग्रानो को तुन को ज़की सरा हम सलाम दुआ को हर कले वर्ता वयू और न नगाना पतो कुछ नन बागा मुंगता सब बखई सलामुना ज़की सिंह तो वालेकुम सलाम ज़ खैर मैडम तासो खैर अल्हम्दुलिल्लाह ज बिल्कुल ठीक ठाक ज़की दारत हुआ या छे नन खुडीर जात फ्रेश लगेदा वले बिल्कुल ना माशाल्लाह जगह फ्रेश कारम ना वीकेंड लास्ट डे आगे फ्राइडे दे और फ्राइडे पास दोनों छुट्टियां नहीं और लोगों ने सड़े स्टोरी लोगों ने रेस्ट की करना खानन से शमा किचन की शमा पकले के डेढ़ ज़बरदस्त और इसमें और दा डेढ़ ज़बरदस्त और डिफरेंट स्टाइल की पकेगी और ददे कम टेस्ट है ददे कम फ्लेवर दी और डेढ़ मज़ेदार दी ना और तासो खामा खादा कोर के ट्राई के वो माशुमान बड़े ज़्यादा खुई तुमको खाइन दे तुमको तो गुरी कम तुमको बुजुर्ग तो गुरी अगला पकार दा रेसिपी आंसर कापी पेंसिल वाले जरदर और दा जमा रेसिपी आंसर नोट की और दा जनन आलू भुजिया जोड़म का ना ददे का मकबल टेस्ट है देखिए कम मिसाली इस्तेमाली की और टोल ना ज़बरदस्ती खजी फर्स्ट ऑफ ऑल मुंग दिला पकार दे तेज जोड़ल बारा अक्सर का तासो कतल भी सब्ज़ी नुमालम का ना माशुमान रहते को बगैर असल के मुंग आदत ऊपर चिकन और वक़ के अगल तेज जोड़ल बारा देखिए जो चिकन इस्तेमालूम अगले बार मुंगला पकार दे 100 ग्राम चिकन ब्रेस्ट फिले पकार दे हाफ टी स्पून मुंगला और रोज़मेरी दा पकार दे 1 टेबल स्पून मुंगला चिकन पाउडर पकार दे हाफ टी स्पून
بیزل لیف دا پکار زکی سوري ټو کټ یو زه به دا چکن پاوډر څنګه جوړوم یار ما ته خو نه راځي چکن پاوډر دا د دې زه به خپل چکن اول په چت باندې کېدو ما واچوم بیا به ګرینډر ته چوم بیا به کوم طریقه خو یو خو کدا چکن پاوډر مارکیټ کې ان کیس نه ملاو کېږي نو الټرنیټ به صحیح دا چکن پاوډر دا ته مارکیټ کې ملاو نشي تاسو دا چکن دا روا دا کم فرش چکن ملاويږي دا به تاسو بویل وکې د دې اوج بکې دا به رشي به جوړ کې دا پکې ایډ بکې دا دا سمپل د ریسپی دا ډېر زبردست طریقې دا پخېږي او ډېر زبردست خپل ټیسټ راځي خجی دې کې هاف ټی سپون موږ بیزل لیف پکار دی هاف ټی سپون موږ کرش چلی پکار دا هاف ټی سپون موږ وائٹ پیپر پکار دی حسب ذائقہ موږ مالګه پکار دا اور بل سپیشلی موږ آلو بجیا جوړو هغه لپاره موږ 1 کیلو آلوګان پکار دي اور یو 100 ګرام موږ گاجر پکار دا اور ड्रेसिंग لپاره یو عدد بادرنګ یو عدد گاجر اور پودینا اور شین مرچکې دا د ड्रेसिंग دا خاطر طریقه څنګه جوړیږي دا ډیر آسان ده اول موږ آلوګان براولو سپین بکو ډیفرنٹ سټایل کې به کټ کو با اوبه کې به شو اور گاجر موږ کټ راوالو کټ بکو ډیفرنٹ سټایل کې بدا اوبه کې دا به کټ بکو اوبه کې به شو با سړم اوبه کې شو با هغه ټیم دا رس بزای کا مالګه اور چکن هاف ٹی سپون چکن پاؤڈر اور هاف टी स्पून मुंगला रोजमेरी दा पके ऐड बकू देखे लोगों ते फ्लेवर बखशी और स्पेशली और 2 टेबल स्पून मुंगला शमा कुकिंग ऑयल बदे की वाचुबा आगे सर जो खो यो खून बड़े जबरदस्त बशी और टेस्ट बड़े डिफरेंट बाशी खादा पके वाचुबा आगे पास दा पसंग ओबो के होयशीगी ब्याबा मुंगा बा शमा कुकिंग ऑयल वालू मीडियम फ्लेम बांधे बा सबकू संगा जम ऑयल गरम शी आगे पास यो द सुन वालू उगा वालू बा هغه به چوب کو د کې واچو به څنګه سشي براون شي هغه نه پس دا موږ سبزیان وبوګي شولې دا به د کې واچو به او سوته کو په میډیم فلیم باندې دا څنګه سوتی شي اخر کې بیا موږ روزمری دا چکن پاوډر دا بیزل لیف کرش چلی اور دا وائٹ پیپر مالګه دا پکې اډ کوو به دا څنګه بیا د کې ول تقریبا 10 منټه دم باندې کېدو بیا دا کم چکن موږ کې خودل دا به موږ وینځو به مال کې ما وینځل مخکې نه کنه دا وړول پیس بکو دا با ګریل بکو با او شمه کوکینګ ویل کې څنګه ګریل شي بیا به اخر کې دا با ایډ بکو او ډیش آوټ بکو او ګارنش سره زبردست چیز یقینا خو ډیره زبردست ریسیپي خو له ماته لګي دا ډیره زیاته ټیسټ ډیره مزیدار وي ګرانو کتونکو تاسو هم کور کې لازمي دا ټیسټ کو دا ټرای کو او قبل خبرو کو نن موږ سره مرسته کړې دا شمع کوکینګ آئل اور بناسپتی د دو چکم یو سلوګن دا بوله دل کی بولیاں نو ظاهري خبره ده چې دل کی بولیاں نو اټ مینز د شمع کوکینګ آئل د زړه سره رشتہ دا کولیسټرول نه پاک تا خپل خوراک کا کې خپل خپل په لو کې دا تاسو استعمالولای سو او ډیر ښه کوکینګ آئل دی بیکاز موږ په خپل کور کې هم استعمالېږي ځکه ان شاء الله تاسو په بیا راځم چې خپل دا ریسیپي سٹارټ کا زر تر زره موږ دا ریسیپي تیار سي پروګرام چې چوپړ چټم بیچ کې ځکه تیار شم نو ډیره بخښ نو ټول به ټیسټ کو ور سره بګرانو کتون کو موږ سره تاسو لپاره درانه ملمانه هم دي تاسو لایف کال به هم مخلو تاسو سره چټ په هم کو ځکه په لا به هم زو او ور سره نور خبرې اترې به هم کو وړې وړې داسې خبرې به هم کو چې اټ لیست هغه تاسو هم څه زده کو او زه هم تاسو نه څه زده کوم نو ګرانو کتونکو پروګرام کې اوس په واخلو یو وړه شان دمه د مینه پس پر راځو بیکاز د مینه پس موږ سره ملمانه همي نو چرته بل په لمزه په خیر پښتونخوا کې صرف او صرف موږ سره اوسه जी ګرانو کتونکو ویلکم بیک تاسو ته په خیر پښتونخوا کې یو ځل بیا پریشي خان هرکلی وایي ګرانو کتونکو تاسو ته ما بریک ناول ویلی و چې موږ سره بدرانه ملمانه همي خلې پخلې هم ور سره جاری ساتو ور سره به تاسو لایف کالز اخلو تاسو ته په سکرین باندې موږ نمبر اخکاری کنه ښکاری نو زه به تاسو د خپل نمبر ریپیټ کوم بیکاز تاسو هم مزاق سس بیکاز موږ سره اوس دی وخته ایڈوکیټ اشفاق خان صاحب موجود دی هغه سره به خبرې اترې کوو خو څه مسلې مو څه ایشوز مو څه هم داسې تاسو پرابلمز چې تاسو
نه سو بهر ډیسکس کولای بیکاز ډېر داسې ما پښتنې خویندې به ما ملګري به چې هغه پرابلمز هغه نسی ډیسکس کولای نو نن موږ پروګرام تھرو مون تاسو لایو کال باندې خپل مسلې حل کولای شو ګران کتون کو چې کوم لایو کال مو نمبر دا 0518747804 دا او چې کوم بل نمبر دا هغه 0518746904 دا دوه سره نمبر تاسو په سکرین باندې بخکاری په دې باندې تاسو کال کولای شو او سم کوېسچن مایند کې څه هم مسلې نو تاسو موږ سره کولای شو ګران کتون کو اوس په پروګرام کې باقاعده دعوت ورکوم بلکې زه به هغو ته هرکلی وایم ایډوکیټ اشفاق صاحب ته چې هغه موږ پروګرام کې راله دومره خپل مصروف ترین وخت کې ټایم راته وباسله بیکاز دغه ټایم ته خو ټول کچاریو کې هر چېرته ګرځي راګرځي خپل کیسز ډیل کوي خپل کلاینټ سره یې نو راځئ چې هغو ته هرکلی وایو ستړي مسې ورته وي السلام علیکم سر جی وعلیکم السلام څنګه تاسو ټیک ټاک خیریت طبیعت مو ښه ده مهرباني فرسټ اف اول خو یو جهان مننه چې تاسو موږ پروګرام ته رالو او د خپل ټف او هیکټیک روټین کو ملګ موږ ته ټایم وباسله مهرباني جی ثانک یو ها سر زه به وایم چې اول که اشفاق صاحب تاسو ته زه صرف یو کوېسچن به جنرل کوېسچن زه همیشه خپلو میلمنو نه کوم چې موستلی چې کله موږ واړه یو سبق وایو نو موږ مایند کې یو شی ناستي چې زه به یا ډاکټر جوړېږم زه به انجینیر جوړېږم زه به وکیل یم لا به زه دا یم نو تاسو دا وکالت شعبې پله څنګه راله او بیسیکلی تاسو له کوم دي تعلق ساتو او بل چې کوم دا وکالت شعبې ته راتګ پسې څه خاص ریزن و یا شوق مو لرلی بسم الله الرحمن الرحیم اصل کې زه د ضلع شانګلې یم ښه زمونږ خیبر پښتونخوا کې یو بیکورډ ایریا ده ښه او د مخکې د ضلع سوات حصه وه اوکې نو وکالت ته د راتلو چې کوم خبره سبب جوړ شو زما والد صاحب چونکې سیاست کې و جی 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 نو د هغه خواهش و چې زه سیاست هم وکړم او سیاست لپاره یو وکیل چې سیاست ته راشي نو هغه لږ زیات ښي خالق تاسو سره به لاجکس هم ډیر زیاتی بیا چې پالیټکس هم کو ور سره وکالت په نو خلک به ډیر زیات سټیسفای بیکاز لاجکس هم تاسو سره د بلای بیا اصل کې بس هغوی دا خواهش چې یاره زه سیاست ته راشم جی نو چونکې وکالت او سیاست ریلیټډ دي ریلیټډ او د خلکو خدمت هم بهتر انداز سره کیدی شي تاسو څنګه تاسو چې قانون باندې سړی پوهومي او هر وخت د وکالت سره انډیپندنت پروفیشن دی چې دې کې تاسو سره ټایمي بالکل ټایم ته ورکولی شي خاص کر پبلک سره ملاوېدو دپاره یا خلکو سره منډه توړو دپاره او چونکې زمونږ د علاقې سیاست یا خاص کر پښتونخوا کې جی جی نو سیاست چې کوم دی هغه زیاتره د خلکو سره د ملاوېدو د منډه تړې د هغوی د کارونو خلکو خدمت دپاره ده بالکل نو بس ریزن دا جوړ شو چې والد صاحب زما ذهن کې سټارټ نه چولې و چې ته به بچی وکالت کوي او سیاست ته به راځي سیاست ته خو زه لا نه یم خو وکالت مې وکړو سیاست ته ولې نه لاړو سر جي دا سوال تاسو باندې بیا کوېسچن مارک ته وکالت چې ما وکړو نو زما هلته خپل علاقه کې ټریننګ یا اپرنټسشپ شروع کړو نو هغې نه بس 2-3 کاله بعد زه چې کوم دی انګلینډ ته لاړم سبق دپاره او بس چې رالم انګلینډ کې 5-6 کاله بعد نو بیا زه اسلام آباد کې پاتې شوم نو بیا بس نو مایند و ټوټلی چینج مایند لږ شاندې چینج شو او ما وی زادل ته کې وکالت کې لګ اسټابلیش شو بیا وروسته ګورو سیاست لپاره څه ټایم خو زینا کنه خطا سو سیاست په بعد کې کو لګ ټایم لا ډیر شته پکې سیاست ما وی چې یاره وروسته وکړو خو ما زیات انټرست اس سچ پاتې نشو ها او بار لګ ګورو به خو جی اچھا دا راته وایو چې اشفاق صاحب تاسو څنګه قسمه کیسز چې کوم د ډیل کو لایک ایکسپرټیز مو کوم کې دي دا فیملی ډیسپیوټس له یا کریمینلز له یا کوم چې کوم تاسو ایکسپرټیز بیسیکلی زه سیول پریکټیشنر یم سیول چې کوم د واست فیلډ لري بده کې فیملی ډیسپیوټس هم راځي سرویس اوورال او کریمینل چې کوم دی زما سپیشلیټی نه ده هغه کې واړه میټرز چې کوم دی بیل شي هغه مونږ کوو پاکستان کې اصل کې سپیشلایز پریکټس چې کوم دی هغه شته خو ډېر کم دی مونږ زیاتره وکیلان چې کوم دی جنرال پریکټس کې اوکې نو جنرال کې لکه ته هر څه کتی شي لکه بعض اوقات مونږ کریمینل هم وکړو سرویس امپلایمنټ فیملی افیرز یا نور داسې جوډیشل ریویو بالکل داسې ما کولیګز هم دي ما فرینډز هم دي هغه هم کوي لکه ټول کیسز ګوري خو هغه وایي چې موږ دغه کې موږ ایکسپرټیز لرو مطلب دا موږ ډېر انټرست سره ډیل کوو کا موږ فیملی ډیسپیوټ چې دا ډومېسټک وایلنس حوالې سره کا کیسز دي یا کدو وایي کریمینل چې کوم موږ د دې چې زیات انټرست لرو نو دا صحیح کنه چې مطلب یو ایکسپرټیز یو سیول پریکټیشنر یم زما بیسیکلی اوورال جرنل ټول کو جرنل کو خو لکه جرنل کې بیا سیول پریکټس چې کوم دی هغه کانټریکچوال ډیسپیوټس شو فیملی شو امپلایمنٹ شو سرویس میټر چورتل ته وای کنه نو موږ زیاتره دا کو نو فیملی سه طلاقونه ملاکونه خو وکاو خلکو ول تاسو ها طلاقونه وسله لانجې جګړې حل کو طلاقونو کې سنومي
طلاقونو کیسونه هم راځي او د مینټیننس کیسونه دي چایلډ کسټډي کیسونه جی نو فیملی کې بیډر شات قسمونه دي کنه بالکل نو طلاق والا کیسز چې کوم دی خزه فایل کوي نو هغه ته خلا مو یو خلا پکاره خلا نو خلا کیسز هم راځي مینټیننس هم راځي قسمونه دي کنه چې چا څه ایشو نه هغه څه کیسو لکه اشفاق صاحب یو سوال چې کوم د مایند کې نن سبا راځي که موږ د وکالت پیشه وګورو نو وکالت پیشه زم چې ډیره یو ریسپیکټ سره موږ ورته ګورو خو نن سبا که وکالت پیشې ته وګورو نو لږ کو زوال شکار کیږي ډے بای ډے د دې پس څه وجوهات دي اصل کې چې خبردار چې څنګه چې نورې شوبې پاکستان کې زوال طرف ته روانې دي نو وکالت از نو ایکسپشن وکالت ځکه زوال پذیر دی چې یو خو زموږ د وکیلانو سره خاص ټریننګ نشته مونږ لا ډیګري والو رالو یو وکیل سره چیمبر کې چې کوم دی نو انټرنشپ ورسره کو بیا خپل کیسز زلو انټرنشپ چې کوم دی هغه از جست ا ریکوایرمنٹ اف د بار کونسل چې ته یو سینیئر وکیل سره شپږ میاشتې ټریننګ غواړم سرټیفیکیټ والی اوکې ایکچولی مونږ ټریننګ نه کوو موږ سرټیفیکیټ اغوستو کوشش کوو ایگزیکټلی هغه چې کوم دفتر کې ستا انټرنشپ نو هغه دفتر هغه کلچر ته زده کی بار ملکونو کې داسي چې لکه ټول چیمبر چې کومي سینیئر وکیلان هغه اتورایز نه چې ته انټرنشپ ورکی هغه سره مخصوص سیټونه یا ویکینسیز هغه ایڈورټایزمنٹ تھرو کال کی انټرویو والی نو هغه خلک والی بل دا چې مطلب میرټ باندې کوي دا کارونه هغه پراپر یو دا سه ما exactly ما پینډې چې کچاره چې دا سه خلک هم کتلی دي دا سه سینیئر وکیلان ما کتلی دي چې هغه سره پنځه شپږ شپږ کوم دي انټرنیزي هغه لګیای ورته چې کھانا لا دو چای لا دو غریبان هم دا کارونه کوي او دا لګیای ایکچولی چرته یو کیس ورکی هغه هم داسې کیس ورکی چې هغه کیس زم چې ډیل کولو والم نه هغه دو ورکی وته او ایکچولی خبر هم دا ده کنه چې زموږ د بار کونسل زموږ ریګولیټر دی د لیګل پروفیشن ریګولیټر چې کوم دی هغه بار کونسل دی بار کونسل کې هر څه رول شته خو زموږ دا چیک نشته لکه ینګ لویر چې کوم دی هغه ګریجویټ شي یونیورسيټي نه کالج نه نو هغه راشي هغه ګایډنس نه هغه هر چا سره وکیل سره بس جوائن کی صرف جست ټو ګیټ ا سرټیفیکیټ چې شپږ میاشتې ما ټریننګ وکړو چې زه لایسنس د بار کونسل نه والم نو بار کونسل دا چیک نه ساتي ځکه وکیل په چیمبر کې چې شپږ میاشتې وباسي ته هغه کلچر اډاپټ کی ایگزیکټلی هغه کلچر هغه دروغ دی هغه فراډ دی هغه مس ریپرزنټیشن دی هغه بای هوک اور بای کروک کیس غست دي نو هغه مونږ نوې کسي 21 22 23 سره لکی نو هغه ته پته نشي دا جایز دي کنه جایز دي دا ټیک دي غلط دي دا بای پاسینګ د ټایم هغه چې کوم دا اډاپټ کی هغه دا خیالي چې وکالت هم دا دي دا فراډ کول دروغ ویل په دوکه حق کلاینټ ګیراو کولم وکیل کار خدا نه وکیل کار خو قانون مطابق ایڈوایس ورکول دي بالکل هم د قانون فریم ورک نه بار چې کوم وکیل ایڈوایس ورکوي نو زه خدا وایم چې هغه وکیل نه دی ځکه ته خو دانشي کولې کنه چې ته د کلاینټ د پاره یا دروغ وایي یا د غلط مشوره ورکي غلط مشوره ورکول خو اسیم په اسلام کې هم چې کوم د خیانت دی وکیل خو ټریننګ دا دی چې ته با هغه فیکټس چې کوم دي هغه با فټکای نه قانون کې ته ورته یاره ستا دا کیس ته قانون دا دی اوکې قانون دا دی زه دې کې دومره هیلپ ستا کولی شم خو مونږ دا وایو چې کیس راشي نو موږ بس کیس اغوسته دي بس زما کیس خو جوړ شو د کیږي کنه خو زما خو شو کنه ایگزیکټلی مونږ بس دا کوشش کوو چې بس څنګه د خپل کلاینټ غیر کوم جوړ چې او بشي بیکاز ما ډیر د خلک کتلی دي موستلی زخم دا سوشل ورک ډیر زیات کو نو دا کله کله ما وکیلانو سره پالا راځي نو ما ته وای اډم ټینشن ما خلیدا کار وو شي میډم دا څه به دوکم چې پته به ولګي میډم اقبال بچغي وځي حالکه اینڈ سو شي چې بیا دوی وایي چې میډم هغه سیګریټ ولې پیسې به تاسو سره نه میډم لږ د پټرولو پیسې به نه کړه لږ ته دوره غټ وکیل یې او ته دوره غټه خبرې کې او بعد کې د کلاینټ داسې کې چې کلاینټ نه تاسو بڼې وباسو لایک ما ډېر کتلی دي زه دا رایم چې زه خپل ځان نه لګیم دا ما خپل پرسنل ایکسپیرینس ته دوه خپل کلاینټ نه بیا بعد کې بڼې وباسي چې دام کول دي او بیا به وکیل پسې په خپله ګرځي چې سرجي نن به کورټ ته ځو نن به کورټ ته ځو خبره زموږ پروفیشن چې کوم دی کنه د زموږ پروفیشن خو داسې کې پروفیشنالیزم نشته کنه زموږ ټریننګ نشته that's what I'm saying پروفیشنالیزم نشته بل دا جی اصل کې چې کوم ستا ریګولیټری دي کنه د لیګل پروفیشن ریګولیټر بار کونسل دی لکه څنګه چې د ډاکټرانو پی ایم ډي سی دی یا د انجینرینګ کونسل دی زموږ بار کونسل ایکچولی سکینا که تاسو د وکیل نه څه کمپلینټ راشي چې دا unprofessional د زما کیس خراب کو د ما غلط ایڈوایس را کو هی واز ا نیگلیجنٹ د کیس لنه راته ما د negligence یا the unprofessionalism په وجه باندې کیس وبېلو نو ته you have the remedy to go to the bar council exactly نو الته چې لاړ شي نو الته وکیلان ناست دي نو څوک به زما سینیري مرګري ومي چیمبر فیلو ومي
تعلقات خو کنه ټول یو پروفیشن هغه به اول کوشش دا کوي چې تاسو وایي چې میډم छोड़ दें बस मैं समझा दूंगा गलती हो गई है वकील साहब बस ठीक نو که تاسو نه مانئ نه آی انسیسټ چې زه دا کیس کوم او د ته سزا ملاو شي بالکل نو هغه به بیا ماته چې نوټس راشي بیا به تا بیا کوشش کوي چې تا خپل کمپلینټ وډرا کړي یا روغ وکړي کني بیا به زما خلاف ډیسیژن نشي راځي ځکه چې ما مرګري دي بالکل نو یو بار کونسل چې کوم د ډیسپلینری کمیټي دا یا الته چې کوم ریګولیټ کوي د پروفیشن جی نو الته انډیپندنت خلک پکار دي صحیح چې زموږ پروفیشن سره لک خشي ځکه چې سزا او جزا د کانسپټ خو خدای پاک جوړ کړی دی ایگزیکټلی چې دلته ته نور کې سزا او دا فیر ختم شي چې ماته څوک سزا راکولې شي نو بیا څوک سم کار نه کوي دا خو الله سیستم جوړ کړی دی که فرض کې الله هم دا انډیپندنت انسان پرې خوي نو بیا خو جنت دوزخ کانسپټ نه وي سزا او جزا نو بیا خو ټول خلک نو دغه سي زموږ پروفیشن به ټیکی الله یا دا چې کوم زوال پذیر دی ځکه چې دلته سزا نه ملاويږي دلته کې چا خلاف کاروایی کیږي نه د دې زوال پذیری سره یو بل ریزن هم کېدای شي بیکاز موږ چې کوم د وکالت پېښه ده ډیره زیاته اوس بدنامه هم شوه وایي نه نن سبا خو محاورې دي چې د نن سبا ډاکټرانو نه وکیلانو نه پولیسو نه د خدای وساتي دا محاوره هم ده چې مطلب دونه د خدای وساتي بیکاز دو دا سوچ نه کوي چې کلاینټ ته به موږ فایده ورکوو یا ته به څه وکړو دو همیشه دا کوشش کوي نو سر جي تاسو څه وایو چې دا سیستم به کله ټیک کېږي یا دا وکیلان یا دا چې کوم موږ کوټس دي یا دا چې کوم غریبانو سره کوم رویه دو چې کوم سلوک ته ځکه چې زه بالکل سیریس خبره به کوم چې موستلی خلک دا کانسپټ هم جوړ دا چې وکیلان چې کوم دی خپل کوټ کې چې کله دو په هغه کوي کیس لړاو کوي نو دو ټول خپلو کې میلاوي سره چې تاریخ په تاریخ به ورکوي کلاینټ به نور هم انګیج کوي کلاینټ نه به نور هم فیز زخلو نو مطلب انصاف خبرو کو نو صرف امیر طبقه پر انصاف ته غریب طبقه پر هغه انصاف نه د هغه اکثره به بدم شوي اکثره به زیاتی هم شوي او بیا به هم هغه کوټ کچهری او وکیلانو چکرې خوري نو دې مانته سو چې آیا دا سیستم به کله چینج کیږي دا به 15 کالو کېږي 16 کالو کې به کېږي دا موږ د سیزونه به کله سټ کېږي دا پاکستان کې جی بدقسمتۍ نه د کار نه کولو کلچر دی هر دفتر ته چې لاړ شي یوازې وکیل نه وکیل هم ټیک ته چې داسې دی چې کوم دفتر ته لاړ شي کوم ادارې ته لاړ شي هلته کار څوک نه کوي اخو سل ګورنمنت ادارې دي کنه زه خو د وکیلانو خبره وکیل هم د دې معاشرې صدا مونږ هم دلته کې هم پاکستانیان هم د دې معاشرې نه راغلي خو څوک وکیل دی څوک ډاکټر دی څوک انجینیر دی څوک بیروکریټ دی نو زمونږ هم بدقسمتۍ نه هم دغه کلچر هم دغه معاشرې نه راغلي مونږ هم کار نه کوو صحیح آی هاف ټو اډمیټ دې خبرې چې څه حقیقت شته چې دا وکیل ملاوي پورا دو پراپر سیستم چې دو خپلو کې لګیای او دو مطلب بار تاریخ ور کوي کلاینټ ته چې کلاینټ غریب خواري نورم خوارشي کیس نورم وګدای حقیقت تا دی کنه انصاف په ډیلیوري کې د ټول نه غټ رکاوټ چې کوم د جج او وکیل دواړه په خپل دي اگر چې دا دواړه د دې انصاف په سیستم کې فراهمي انصاف سیستم کې دواړه مین رول د دې دواړو دی پلس پولیس جی په ټول نه غټ رکاوټ جج دی او بیا وکیل دی جج ځکه دی چې جج کار نه کوي او د وکیل نه without any reason یریږي اچھا تاسو دا نه کړئ چې ټول اول پولیس ډپارټمنټ کې دا پرابلم ځکه چې کله هم اف آی آر لیکل کیږي او هغه چې کوم ورډز لیکلي کنه په هغه باندې بیا کوټس کې هغه سيزونه چلی آیا اف آی آر کې کوي وړو کې غونډه مسله هم شوي یو وړو کې غونډه میسټیک هم هغه چې کوم دا هغه ډیوټي افیسر دا چې کوم د کیس هندل کوي هغه چا سره حادثه شوي نو هغه وایي چې کوم ټول کیس ډیپند کوي نو هغه ډیوټي افیسر چې کوم هغه سټیټمنټ ورکړی یا چې کوم هغه اف آی آر کړ شوی نو هغه نه پس پراپر بیا دا کیس بات کې چلی نو سٹارټ کې تاسو لګی نشي دا پرابلم ټول موږ پولیس ډپارټمنټ کې هم دا پولیس پکې ریسپانسیبل هو پولیس 50% کیسز کې ځکه هر کیس کې پولیس نه کنه کریمینل کیسز کې چې کوم اف آی آر وشي نو پولیس وکیل او جج درې وړ ریسپانسیبل ډیلی کولو کې ځکه چې جج خو دا فایل ته ګوري نه जैसे वकील में इंडिपेंडेंट दे जो वकील से हुई यार मैं आज बीमार हूँ आज स्ट्राइक है आज फलाना नहीं आज ये वो है जज ने हुई यार आप नहीं है तो आप केस क्यों लिया था मैं तो ज़्यादा से ज़्यादा आपको एक ही एडजमेंट दे सकता हूँ दा को जज जरूरत न की जो वकील खास कर सीनियर वकीलान बार कौंसल ऑफिस बेरर्स दी या इन्फ्लुएंशियल दी सेलिब्रिटी वकीलान दे هغوی ته خو څوک انکار سره کولی نشي پولیس تاسو اف آی آر خبره وکړه اف آی آر ورډینګ چې کوم دی دا ډېر میټر کوي په ټرایل کورټ ایگزیکټلی ځکه په دغه باندې بیا وکیلان چې کوم دی دا ایکسپلویټ کوي چې یاره جی اسمه یہ لفظ لکھا ہوا تھا اس میں تو یہ نہیں لکھا اس میں یہ ڈیلے ہے نو اف آئی آر د لپاره ښه خبره دا چې مخکې وکیل کنسلټ کړي
جی چې هغه سره مشوره وکړي او هغې نه بعد FIR وکړي. هسې خو لکه سر جی زه دا کوشن تاسو نه کوشش دا موږ دا ګرانو کتونکو دی هغه لږ هغه ته اویرنس میلاوسی موستلی خلکو ته نه پتا لکه خدا نه خواسته یو حادثه وشوه یو کس یو بل کس ویشتله مطلب ګولۍ ولګېدله نو هغه فیملی چې کوم ممبرز دي هغه غریبان پریشانه ټینشن او اسپتال او بیا پولیس راځي بیا کیس هسپتال والا هغه پیشنټ اخلي نه بیا وایي چې دا پولیس کیس دا پولیس پسې راځي نو پولیس په خپل سټیټمنټ ورکوي ایون کې یو کیس ما داسې هم کتلی و چې بھئی یو کس وخت باندې ګولۍ لګېدلې وه او هغه ته یې ویله چې بھئی ګولۍ چې کومه ده هغه چې کومو کپړو باندې لګېدلې وه هغه کپړو کې داسې یو هغه نه ورته وایي چې سوراخ پکار وه چې ګولی اندر گھسی تو ہے نا نو ظاهري خبره چې کوم ډاکټرانو وخت پیشنټ کپڑے چینج کړي نو FIR کی دا هم منشن و چې وہ جو کپڑے اس نے پہنے تھے هغه کپڑے چې کومې وي هغه باندې ګولۍ نشان اړونه نو دا خبره مین پوینټ کې خودل عدالت کې او بیا هغه چې کوم چا قتل کړی او سوري چا ګولۍ شتلې وه هغه بری کړی اصل دا ټیکنیکل ګراوندز دي کنه پروفیشنل وکیلان چې کوم خاص کریمنل ایکسپرټس چې کوم نو هغه ما یو کله خلکو ته تاسو څنګه گایډ کو چې آیا داسې خدا نه خواست چې حادثه وشي نو اول ډایرکټ وکیل ته تلک پکار دی که پولیس ته تلک پکار دی داسې ټایپ حادثه کې خو وکیل ته سره ډایرکټ بیان نشي تللی کنه او پریشان نه هغه خو ایمرجنسي خلک کوشش کوي چې یاره مریض بچ شي هسپتال ته ایمرجنسي ته یوسي بالکل نو هغه وخت وکیل ځین کې نه هغه وخت خو کوشش دی چې جان بچ جائے جان بچ شي کنه هسپتال ته بوزي ایمرجنسي ته بوزي FIR کوونو کې وکیل سره به کنسلټ پکار دی اصل کې एक्चुअली خو نه پکار ټرایل کورټ کې بیا دا غنل کېږي چې یاره دا کنسلټ شي دی خو ماته مونږ دلته دا کلچر دی چې FIR کې خلک زیات دروغ لیکي چې لکه فرض کې یو کس فایر کړي وشته یوازې نو دی وی چې نه فلانا بھی تھا اس کا والد پلار نوم والی او نکیم والی او رورم والی نو هغه FIR کې دروغ ډېر زیات راشي نه دروغ به ډیفرنٹ کیږي نه بالکل نو اکچوال ایز اټ از چې کوم FIR چې څنګه واقع شي زموږ دلته کې بس ټول خلک داسې دروغ کلچر جوړ شوی دی کنه داسې موږ وکیلان بدنامي خو دا ټول خلک دروغ وایي وکیلان ډېر زیات دروغ وایي سر جی وکیل خو دا خبره کوي وکیل زموږ معاشره کې ټول خلک دروغ وایي اشفاق صاحب وکیل خدا خبره کوي چې داسې په واچو چې اس نے اور اس کے ساتھیوں نے مل کے مجھے مارا چې څوک په کرام نشي اخ پس څوک رام نشي چې بھئی دا غریب پس ځکه چې ساتھی به راځي نو پولیس به دا ټول زموږ غلط ټریننګ غلط کلچر په وجه حالانکه وکیل ته زه په خپل دا وایم چې تاسو ما 20 ایئرز ایکسپیرینس دی چې وکیل ته درو ویلو ضرورت هم نشته ځکه چې زه تاسو سره څوک مال کیس راوړي کلاینټ نو زه هغه قانون مطابق او ایماندارۍ سره اډوایز ماته یو 1% درو ویلو ضرورت نشته خو زه خو تاسو سوچ کوم چې مال کیس پکار دی کیس پکار دی د سملاویږي کنه خو بس ماته فیس ملاو شي او زه کیس کوم او بیا وروسته کیس کوم نه څنګه تاسو خپل وي بیا خو ما موندل ګرانی بالکل بیا تاسو پسې ګرځوږه زموږ دا مین علمیه چې کوم دا کنه هغه دا چې موږ پروفیشنالیزم نشته وکالت ایگزیکټلی نو دا سر په دې به خبره کوو دا ډېر یو امپورټنټ کوېشن ده بیکاز موږ معاشره چې امیر ته خو انصاف ډېر زر ملاوسي خو غریب عوام سره چا سره حادثه هم شوي هغو ته انصاف هم نه ملاو کېږي او ورسره خواري هم دومره زیاته وي چې انسان وایي چې کاش که بس دا خبره مې یخ ټایم ته ختمه کړې وه نو ښه به و نو دومره به نور ټینشن ماته نه و ګرانو کتونکو زکي په لبه ځو نورې خبرې اترې به کوو تاسو لایف کالز به هم اخلو خو فلحاله په خیر پښتونخوا کې وخت شوی د یو وړې شان د میول که تاسو هم مایند کې څه کوېشن وي نو ریډي کو بریک نه پس کال وکړئ وکیل صاحب اشفاق احمد ایډوکیټ صاحب اشفاق احمد خان موږ سره ناست دی هغو سره به لږ خبرې اترې وکړو نو هغو نه به هم تاسو چې کوم دا کوېشنز دي هغو جواب واخلو چېرته بل پله مزې صرف اور صرف موږ سره اوسئ جی ګرانو کتونکو په خیر پښتونخوا کې یو ځل بیا تاسو ته هرکلی وایو ګرانو کتونکو تاسو هم پروګرام کې حصہ اخیستلی سئ تاسو هم کالز کولی شو سکرین باندې تاسو ته موږ نمبر ښکاري کا نمبر تاسو په سکرین باندې نه ښکاري زه به تاسو ته خپل نمبر ریپیټ کوم 051-8747-804 051-8746-904 ګرانو کتونکو کوایو نه پښتو کې هم ریپیټ کوم ځکه چې تاسو هم کماینډ کې څه کوېشن نو ټینشن ما خلې پریشانه کېږم ایڈوکیټ اشفاق خان موږ سره دې وخت موجود دي هغو سره څه سوالات یا هغه تاسو کولی سو نو سکرین باندې نمبر تاسو ته ښکاري ګرانو کتونکو زه به ورشم زکي ته ځکه چې ډېره زبردسته غوندې خوشبو را روانه ده که نه اشفاق صاحب خوشبو ډېره مزداره روانه ده او دغسې دا کوم ټایم راشي که نه د 11-12 بجې په انسان هسې هم ډېر زیات وږی غوندې سي لږ لږ وږی
स्टार्ट شي نو ور بشو زکی ته زکی نه پته کو چې زکی کیا اپډیټ ہے سب اپډیټ دار ته وسه دې کم زی پورې ورسېدلې बिल्कुल जनाब थैंक यू सो मच तاسو محمد رالل और دې ټیم ما आलूगान और गाजर और चिकन वो की शी की दे तकरीबन 20 मिनट्स मोर लगी तاسو पर चालू था तاسو पता था आलूगान में ډېر زیات ټیم لګي کنه بالکل او جشول باندې دا څنګه صبر د شي کی د په بل د طرف ته د دې کټینګ د کوم ګارلیک اور سون دا چوپ کوم د سره خپل یو فلیور جوړیږي دا څنګه چوپ شي صبر ډنکیږي با دا صبر ګارلیک الوګان به ولې شولې وکنه لکه دورو ټایم لغستل ضروری دي ناسل کې د دې کم فرش د دې کم فرش ته کنه فلیور د دې خامخا دا سر مو ابو کو شو پریدو د دې خپل ټیسټ ختم شي فلیور د کوم ازي ختم شي خون ختم شي ځکه ختم شي دا پکار ده مو فار سره فرش وکړو ځکه صحیح نور څه پروسیجر د دیوال اوس د دې اوس دلته سونډ را وګه کنه تاسو چوپ کوم تاسو څنګه چوپ شي هغه پس دا شمه کوکینګ اویل کې زه دا میډیم فلیم باندې ورورو تاسو کوم څنګه دا ستشي پر موږ آلوګان او گاجر او چکن دا وګه دنچوي به دا بده کې واچم با اور میډیم فلیم باندې ورورو سره کوم بده کې با ټیک شو ها دا دور تقریبا 25 منټ لګي مکمل د ډیش آوټ کول لپاره ټیک شو جی نو زکی کتا سو اجازه وینم موږ راشو خپل ګیسټ په طرف بالکل ازما سره نه اوسه کوېشن دی جی جی سره اکثر تاسو کوم اکثر دا وکیلان سره یو غریب سره لاړ شي کنه او پولیس تا سره لړ مطلب فور ایگزامپل ما باندې یو کیس شوی نه دی یو ګناه نه دی کړی کنه یو غریب کس سره لړو چټانه دا چې هغه باندې کیس هغه له پته نو بدا یو سبزی خرڅي یا فروټ ډړې لګي هغه روا چې تانه کې بند کی هغه باندې تماچه کی دیا سبا کې بل سکی دي نشه سيزونه کی دي هغه عدالت لاړ شي هغه ججمنټ څنګه وي او غریب به ګناه ده هغه څنګه پته لیدې به ګناه ده نه ده چې کوم تاسو خبرو کې سبزی والا یا داسې کس چې کنه بالکل کی کنه نو هغه خو با فرض کې پولیس په پرچا کړی غني اف آی آر یې پکړي نو هغه اف آی آر د پر خو بیا دا چې ته بیل کړي اګه فرض کې اف آی آر نه شي او اسی پولیس هغه کس چې کوم د پولیس سټیشن ته بوتلې نو بیا خو با ته ماجستریټ ته یا عدالت ته درخواست ورکولې شي چې راځه پولیس چې کوم د ما سره ذاتي او کو زما جایز کاروبارو بغیر د اف آی آر نه بغیر څه کمپلینټ نه زه راوښتم ما باندې پسټل یا ګن کې خودو ما سره ذاتي او شو عین کې هډر زیات قانون کې هډر زیات شتا ریمیډي شتا او خبردار هغه ګین او بیا خبره چې عدالت کې کار نه کیږي سو غریب اورینا وکیل لا چې لاړ شي نو وکیل خبر نه هوي خبر ډېر معمولی خو نه هوي فیسونه غواړي بیا کیسونه زموږ ختميږي نه نو شته زموږ پاکستان کې ډېر ډیټیل سره هر شي لپاره قانون موجود دی کانسټیټیوشن خبر ډېر زیات کیږي نن سبا میډیا باندې سپریم کورټ لیا دی او هغه کې فنډامنټل رائټس دي د عام شهريانو خلکو د بنیادی حقوق د تحفظ لپاره او بیا دلته کې اصل خبره امپلیمنټیشن ده جی زموږ د وکیلانو دفتر ته تراشي نو کتابونو الماری ډکې دي دومره ډیټیل سره قانون د پاکستان کې هر شي لپاره یو ډېر ماینر شیزونه لپاره بالکل خو خبره شي امپلیمنټیشن نشته ماشينري چې کوم دا سرکار اډمنسټریشن چې کوم دا یا د سرکار ماشينري هغه په خپل چې کوم د زیاتې کی بالکل بلکې زه بعضو کا داوی ما چې د قانون ټول نه زیات وایلیشن عدالت کې او پولیس سټیشن کې کیږي چې کوم د عدالت د قانون رکواله دي پروټیکټرز دي جی یا امپلیمنټرز دي نو ټول نه زیات وایلیشن او تاسو د روډ باندې وګورئ پولیس والا رانګ سایډ باندې موټر سایکل باندې یا ګاډي رواني یا موټر وے باندې کو تاسو کیا کر رہے ہو زه پولیس یم دغه عدالت کې ټول نه زیات وایلیشن کی لکه اوس د عدالت کې خو ټایم فریم هم ورکړ دی کنه بالکل چې دومره ټایم کې فیصله کی لکه اوس تاسو د فیملی کیس خبر او کړم 6 months یې ورکړ دی جی چې د کورټ شل ډیسایډ د میټر within 6 months ایگزیکټلی ما یو جج ته پنډه کې وی چې ما جی دا خبره یو کالو شو دا میټر روان دی نه غوي وکیل صاحب قانون میں بہت سی باتیں لکھی ہیں اوه نو ما دا په دې عمل څوک کوي بالکل دا خو تاسو لپاره لیکل چې تاسو شپږ میاشتې کې حالانکه ډېر ایزیلی دا شپږ میاشتې هم زیات دي ما په خیال باندې فیملی کیس لپاره دا درې میاشتې کې کېدې شي بالکل او چې خبرو کې نو ججوی میرے پاس کیس بہت ہیں دا خو چلیږي با سر ججز حواله سره به خبره کو دا کیسز حواله سره به خبره کو خو یو خبره دا ده چې
کوم وګورو نو د اوس چې کوم ماډل کوډز جوړ شوی دي چې کیس زر تر زر دوه چې لیپټاپ او ځکه چې دوره زیات کیسز بیا چې کوم دا کوډز چټیګانې هم ډېر جاتي ججز هم په درې میاشتې چټیګانې باندې څنګه ماشومان ته چټیګانې نه ملو کېږي هغه ګرمیګانو ولدا سي ججز هم موږ چټي واخلي به لاړ شي سمر ویکیشنز واخلي نو بیا ګرځي لایف انجوای کوي آیا چې کوم خلک دی یو بل سره مړ کی هغه ځکه ظاهري خبره ده چې انصاف نه ملو کېږي نو په خپل بیا قانون لاس کې اخلي نو خلک ته خیر تباشي خو دوه خپل سمر ویکیشنز ته انجوای کوي زدا نو هم چې نه دی کول پکار بیکاز دو کار هم ډیر زیات ټف تا خو بٹ د تھنگ از چې اټ لیست باقی شو بوچ کوم ګورو الته دوه ویکیشنز نه د سوره د موږ کورس کې ویکیشن کورس ته خو صرف آی تھنک څه بهانه پکاري وړه غونډه بهانه پکاري چې ورته چې نن خدا غړې دا نن خدا غړې دا دغه چټي دا نو هغه لاسه کیس چې کوم د نور هم اوږي په میاشتو نه په کالو نه 15 کالم پکې تیر شي نو په دې من تاسو څه وینه غواړم مطلب په دې کله ګرړا واشو تر څو پر ویکیشنز خبره ده نو ویکیشنز زمون کوټ لانه دی ګول پکار ځکه پینډنسي اف کیسز دومره زیات دي کنه سپریم کورټ د پاکستان ټول نغټ عدالت دی پای کې صرف 17 ججز دي او 57,000 کیسز پینډینګ دي نو 17 جج او فل سټرنث باندې هم نه دي 15 ججز نن سبا کار کوي او د یو ممبر بنچ سپریم کورټ کې نه مینیمم 2 یا 3 یا لارجر بنچ ومي نو سپریم کورټ لا پکاره چې هغه ډبل شفت باندې کار کولې اډیشنل ججز چې کوم د کانټریکټ باندې واغستې چې کیسونو پینډنسي ختم کی داسې کیسونه دي میم چې درې کاله پورې فرست هیرینګ نه دی ایگزیکټلی داسې کیسونه دي چې ملزم چې سزا پوره شي دا هیرینګ نه شي هیرینګ نه کیږي هغه پیش کیږي هم نغې کې هم شپږ میاشتې وي زمونږ اصل کې مونږ عدالت بلیم کو ټیک دا غوم ګناګار ده خو ګورنمنت هم کار نه کوي جی بالکل ګورنمنت لیجسلیشن په کار دی چې سپریم کورټ چټیانی ختم کړي ججز د انفرادي چټیانی کوي هغه لکه څنګه چې نور سرکاري ملازمین کوي کال کې د 4 یا 3 months خو نه کوي څوک سر او 3 months ډیر زیات دي او په یو ځای باندې ټول کورټ شټ کول بندول دا هم زیاتې دی کنه بالکل مطلب چې 12 میاشتو کې ججان دی باری یو یا دو ججان دی لاړ شي 2 هفته چټي دیوږي یو هفته دیوږي کنه خو 3 میاشتې ټوټلی سمر کې ته کورټس بند کې او صرف ایمرجنسي بنچ ناشتي ایگزیکټلی زیاتې دی ګوره کورټ خو په والنټیر دی ځکه چې سر دیټس واټ ایم سیینګ چې موږ چرته هم سرکاري ادارو ګورو نو الټرنیټ سټاف خوې کنه ایگزیکټلی دلته نه موږ خپل میډیا چینل خبرو کو نو فرض کوا کې پریشه طبیعت خراب ده پریشه نشته پریشه په چټي باندې لاړه نو ما پزي باندې الټرنیټ بل هوست لازمي کینی ځکه چې کار خو نه ودرېږي کار خو بچلې سرکل خو بچلو نو کورس چې درې میاشتو بار بند سي نو خلک سونه ډیسټرب کیږي دا ګوره جی کورټس خو باندې نه دي پکار بالکل زما خپل خیال دا چې موږ له کورټ سره ډبل شفت کې کام پکار دی چې 3:30 بجې کورټس بند شي نو بل جج چې کوم ډیوټي جج را شاده کینی ځکه دومره زیات پینډنسي دا دومره بے انصافي د ملک کې غانه چې غلطۍ نه دلته خو خلک کوشش کوي چې کیس نه کوي او چې مجبوری کیس ل راشي نو بیا ځان نشي خلاصولې جی کلونو پورې چلیږي همداسې پرون جی پنډای کې زه یو رنټ میټر کې تللی وم یو کال نه زیات کیس چلیږي حالانکه هارډلی 2 میاشتو کیس لکه رنټ میټر کې سي او کانټریکټ دی او رسید د چې پیسې ورکړي دي بالکل او دا ودین 2 months کیږي ایگزیکټلی 14 months نه کیس چلیږي ما جج ته وی رنٹ کنٹرولر ته ما جی دا 14 months نه بل وکیل 7 साल से केस भी चल रहे हैं मेरे पास नो मैं इसमें शर्म की बात है आप इस पे फख्र कर रहे हैं मैं 7 साल के केस चला रहे हैं आप नो जज से मैं मजीदा को खबर आता कि उस देर आजीना डॉक्यूमेंट्स ने जमा की आप वही वकील साहब बस खैर इसको एक मौका और देते हैं सही जब जानूम कार ने वकील हो न कि हासिम कार न कोलो आदत थे बिल्कुल को जज कार रखे सही نو دا اصل کې دا کلچر چې کوم دی دا ټول بدلول غواړي او دا پینډنسي چې کوم دا د کیسونو دا به الګ ختمي چې ګورنمنت لیجسلیشن وکي او ججوم چې کوم د قانون ته جواب دی زموږ مسله دا جج ځان قانون لپاسه غني لاندې نه غني ټول اتھارټیز هغه سره ده کنه جی ټول اتھارټیز هم هغه سره ده چور اتھارټی دا هغه سره ده چې ظاهري خبره ده مطلب ان کیس تاسو که خبرو کو شهر ما سره نه انصافي کیږي ما سره د جج نه انصافي وکړي نو هغه باندې هم تاسو تر پرابلمز فیس کوو بیا بعد کې خیرانی هاو سر جی ما ته پکار ده چې اوورال دا سیستم چینج کول پکار دي اوورال په دې باندې ګراوند لیول نه سٹارټ پکار ده تھرو پراپر چې کوم دا موږ سینیئر چې کوم سټاف دی هغه باندې دا ټول کول پکار ده او بل چې کوم دا سر زه وایم چې تاسو هم دې سره ما سره اګری کو چې دا کوټس بن کیدل دا ډیره غلطه خبره ده دا نه ده پکار بیکاز ما سٹارټ کې خبرو کړ چې نن سبا پیشنس لیول ډیر زیات کم سره ده ټیمپر خلکو ول بالکل زیرو ده هر خبره باندې مطلب جنگ جګړې لانجې روانې دي نن سبا ایون کې کورو کې
د فیملی ډیسپیوټس ډیر زیات دي نو په کار دا چې یو خو داسې کمیټۍ جوړېږي چې هغه خپله لږ موستلی ججز دوره ښه هم وي زه ما کتلی دي چې هغه موستلی کینی دوه فریقین کینی چې هغو چې لانجه یا څه فیملی ایشوز یا څه بله مسله وي لا چې لینډ ایشوز وي پراپرټي نو هغه کینی هغو سره خبرې اترې وکړي چې دا تاسو کوشش وکړو چې دا مسله حل کو صرف جج ورسره کینی ډېر ښه ججز هم دي مونږ وال ډېر ښه وکیلان هم دي خو موستلی هغه وایي نه بلیک شیپس خو هر چېرته پاته کېږي هر سیسټم کې نو په کار دا چې موږ لږ په خپل سیسټم باندې کار وکړو زه هم چې کورټس وکیلان نه د خپل پولیس ډپارټمنټ باندې کار کول پکار دی موږ ته تاسو په دې باندې اګری کوئ زه خو چې پولیس ډپارټمنټ په ختمول پکار دي زم دغه وایم دا پولیس چې کوم دي کنه دا نه ټیکيږي دا نه ټیکيږي ځکه کلچر دا سیده تاسو یو الګ سی اس پی او سی اس اس او کی جی او ایجوکیټډ الګ کی ینګ هغه خو سوچ سره راغلي هغه داسې هغه شپږ میاشتې دی کلچر کې پاتې شي کنه he becomes a traditional police officer exactly هغه نه د ایر چې ما سی اس اس کړ زه ایجوکیټډ ما زما سره ویژن او زما سره ایم سره راغلی زه چې all together we just finish this police department دا ختم کو او نوې الکان چې دا کلچر ختم شي تر څو کلچر نه ختم شي کنه دا نه ټیکيږي دا نه ټیکيږي ما کلاس فیلوز و سرجیو سغو پی ام ایس یا سی اس اس وکړ نو هغه چې کوم د پولیس ډپارټمنټ کې په هایر چې کوم او دو باندې ولګیدل نو هغه ته وایي چې پढ़ ले क्या हो तो क्या हुआ हो तो ठुल्ले ही ना बनना तुमने यही है نو بیا هغه غریبان مجبور سي ځکه چې سبا کوي نو پورا سیستم سره هغه جګړه نشي کولای نو ظاهري خبر دغه هغه چیز چې هغه وای ګلاس چې څنګه وبا چې هغه رنگ په ډلاوسی نو پکار دا چې زه دا خبره وکم یا خو پولیس ډپارټمنټ ټیکول پکار دی یا چې کوم دا هغه سره لګ چیک اینڈ بیلنس پکار دا ساده پرنسپل لې پورا پولیس ډپارټمنټ ریسپانسبিলিټي یا د مقصد لپاره جوړ شي چې غزما جان او د مال تحفظ وکړي شهريانو چې اوسه کې زما عزت نه پولیس سټیشن ته لاړ شم نو یو ویل فیل لایک یو ار ان انډیا هوسټایل اټیټیوډ عزت نشتا سلام جواب نشتا تا تاسو نو چې کینا که غریبی نه کې ناستو تم نه پریدي پیسې ایکسپیکټ کوي بے عزتی کوي نو چې اوسه کې ستا عزت نشي کولای نو ستا حفاظت څنګه وکړي ایگزیکټلی پروټیکشن بس کوي اول خو عزت ته عزت چې تل او الته کې ته فیل اٹ ہوم لکه فیل کوي چې پولیس سټیشن ته لاړ شي هغه ته سلام جواب راکړي سر کیسے آپ آئے لکه بهر ملکونو کې خمل ملکونو ډیولپ کنټریز کې بهر ملکونو کې خدا سي ډایرکټ نه کیږي کنه چې وال ټکول دي ټورچر کول دي دا سيزونه نشته پولیس تاسو جی چتا خدای دې نه کی مسله راشي ځان سره لویر بوزه پولیس سټیشن ته نو هغه الټا नेगेटिव شي وکیل کو مطلب چې وای نه خلا منی وکیل کو ساتھ کیوں لیके آئے دا چې واځ راغلی چې موږ څه پیسې مې سي جوړې کړې او موږ دغه کړې وي خوراک مرا کې باندې د پولیس سټیشن کې واغله به ته چایم راوړي ته غواړي خوراک خرچي او پم کې کنه نو دا پاکستان کې پولیس ټیکيږي نه دا ختمول واړي اچھا رائټ نو سرجیتا سو شانګلا کې یو کا اسلام آباد کې خپل پریکټس او سوري کیسز ډیل کو یا خپل چیمبر مدد پتا چلتا شانګلا کې پریکټس نه کوم دا دلته یو زه صرف اسلام آباد کې اسلام آباد پنډای کې پیښور کې او مطلب اوورال کیسز تاسو ګورو او جی زه اوس ما سپریم کورټ لایسنس هم دیو د ان شاء الله 26 باندې انټرویو ده ماشاءالله ماشاءالله ان شاء الله تاسو ثانک یو سو مچ تاسو دراتک پاره او ډېرې صفا او رښتیا خبرې مو کړې بیکاز موستلی وکیلان داسې خبرې نه کوي نه موږ پولیس او دا خبرې کوي او نه داسې سیستم حواله سره خلاصه خبرې کوي خو نن تاسو ماشاءالله ډېرې ښې خبرې وکړې او دغه پکار ده چې موږ دا لږ ګورنمنټ ته پکار ده چې دا چوره هم موږ سیستم دی لږ دې باندې غور او فکر وکړو ګورنمنټ ته خو نور هم ډېر څه پکار دي خو افسوس چې موږ پولیټیکل کم موږ خپل چې دا کم دی وخت روانه ده سټیبিলিټي نه کیږي اکونومیکلی موږ بالکل ډیر زیات ډاون کیږي ډے بای ډے پکار د چې موږ اول خپل سیستم بره نه ټیکو نو بیا نور د چور هم ادارې دي اغم ټیکو اشفاق خان صاحب تاسو یو ډیر بیسټ کوم د بډی د ملګری دا سید محمد طلحه هغه تاسو ته ډیر زیات بیسټ ویشز درکې او د واغانې هم درکې او هغه ته ډیر خلګي چې تاسو نن موږ سره په هم پښتو وان په خیر پښتونوا پروګرام کې ناست یې یو جهان مننه تاسو سرجیرانو خپل قیمتي وخت مو راکړی هغه پر تاسو یو جهان مننه ګرانو کتونکو زکی ته به ورزو زکی نه به هم پته کو خو فلحال زمام چې وړا شان دمه به واخلو د مینه پس پر ازو او دین علاوه سرجی یو ځل بیا تاسو ته ثانک یو سو مچ وایم یو جهان مننه نو هغه نه پس پګانو کتونکو بیا راځو او ان شاء الله تاسو سره بیا ملاقات کی چې بل پلمه صرف او صرف مونږ سره اوسئ ثانک یو जी
ګرانو کتونکو پروګرام په خیر پښتونخوا کې اوس بیا تاسو ته پری شي خان هر کلی وای کچا ټي وي سکرین اوس آن کړئ نو تاسو هم کال کولای شئ په سکرین باندې به تاسو لازمي نمبر ښکاري که نمبر درته نه ښکاري زه به درته ریپیټ کوم بیکاز زه وایم چې موږ سره چې کوم میلمانه دي هغو سره تاسو خبرې اترې هم کولی شو بل یقینا ډېره زبردسته مزیداره غوندې ریسیپي جوړوي که هغه تاسو څه هغې حوالې سره پوښتنه کوونه غواړو یا ما سره خبرې اترې کوونه غواړو یا څه پروګرام حوالې سره خبرې اترې کوونه غواړو تاسو کال کولی شئ هغه حوالې سره بیا ډسکشن کولی شئ موږ سره چې کوم موږ دوه نمبرې دي تاسو ته په سکرین باندې ښکاري 051-874-7804 051-874-6901 ګرانو کتونکو موږ سره دې وخت سټوډیو کې یو بل مېلمه هم جوین کړي یو خو زه وایم چې فلحال به زکي پر لاړ شو زکي نه به پته کړو چې آیا موږ ریسیپي تقریبا 4 حده پورې ریډي سله جی زکي ناو اوور ټو یو ریسیپي حوالې سره لږ پلیز موږ ته اپډیټ راکړئ بالکل زموږ څنګه د سټارټینګ ویلو زموږ الوګان څنګه وویل شي که نه واو تاسو هغې نه پس تاسو کته هم شي ګوره دلته ما لایټ میډیم فلیم باندې دا اوس دا سوتې کوم به او انشاءالله تقریبا دې باندې 15 منټ نور به لګي 15 منټ که نه او دا میډیم فلیم باندې ورو فرائی کوم به په مزه تاسو کوشش هلکی آنچ باندې بیا تاسو بالکل میډیم فلیم بالکل مدم فلیم باندې تاسو دا کوشش وکړئ او تاسو کوشش وکړئ دا ونه سوځي که نه او اصل کې دا آلو کې بوجیا دي او ډېر مزدار ټیسټ دی او د دې خپل ډېر زیات خوند دی او اکثر بغیر شم کوکینګ اول بغیر دا تیاری کې دا خوند ټیسټ باندې راځي دا ماشومانو مو ډېر زیات خوښي که نه چې ماشومانو لپاره موږ دا ناشتې کې تیاری کړو یا چې هغو ته لنچ باکس کې ورکړو نو دا به هغه ډېر زیات خوښوي بالکل دا تاسو ماشومان سره سهار سکول ته ځي بریک ټایم لپاره دا ځان له کور کې تیار شي دومره ټایم هم نه لګي دی باندې که نه اول آلوګان ووایي شي هغې نه پس لغون مساله پکې واچې اوږه سون اور دا ټول سون مرچکې او ماشومان سون مرچکې نه خوښوي او مالګه پکې واچي چکن پاوډر پکې واچي او تاسو کله چکن نه او تاسو چکن پاوډر پکې استعمالولی شي او دا ډېر خوند کوي ډېر مزدار ټیسټ دی خپل دا ډېر هیلدي ده که نه چې مطلب دی چې ویجیټیبلز استعمالېږي دی که چکن هم استعمالېږي او که مساله کمه کړو نو ماشومانو پر دا ډېر زیات هیلدي فوډ دی ځکه دې کې به څومره ټایم لګي نور 10 منټه تقریبا دې میں 15 منٹ نور به لګي اور میډیم دا بالکل ہلکی آنچ باندې پخې به که نه اور به تیز کې د خپل ټیسټ خراب ټیسټ خوند که کم خوند دی هغه خرابېږي به څومره به مدم اور باندې پخې به عمر د خوندوال به زیات راځي او بل زموږ ماشاءالله ما د سکرین باندې ښکاري علي بھائی ناست دی او ما سره د سره ډېر زیات ملاقات هم شوی دی کراچۍ کې چېرته ایونټ کې ماشاءالله ډېر ښایسته میلمه دی او ډېر زبردست ده ته موږ سرپرایز مه خرابوه فلحال کار کوه زه به سرپرایز خپله صحیح دی اوکې بس زکي به موږ پرېږدو دا ټول سرپرایز ما تر خراب کړه چې کوم ګرانو کتونکو موږ میلمه موږ سره موجود و ما اول هغو انټروډکشن نه و درکړی تاسو ته او چې کوم زکي د ټول هغه کار خراب کړی ګرانو کتونکو دې وخت سټوډیو کې موږ جوین کړي یو جناب حاجی محمد علي صاحب ګرانو کتونکو هغې حوالې سره تاسو لږ کو انټروډکشن درکړم هغه دی چیرمین یونین کمیټي PPP یونین کونسل آرټ میر شیر محمد تالپیر او چې کوم دو حلقه ده هغې چې تقریبا 55,000 خلکو باندې دا مشتمل ده ګرانو کتونکو که دې نه علاوه موږ دو که سوشل چې دو ویلفیر کارونه کوي هغه دو خپلې مور نام سره زبیده ویلفیر فاونډیشن هم جوړ کړی ده هغه هم دو چلی هغې کې دو فلاح و بهبود کارونه کوي دې نه علاوه خلکو سره امداد هم کوي که بله خبره وکړم نو قومي امن کمیټۍ چې کومه ده برای مذهبي امور او د اهم کې وایس چیرمین هم دی مطلب دلته هم دو خپل خدمات ورکوي دې نه علاوه که موږ خبرو وکړو نو 10 کالو نه دی د ویلفیر کارونو کې ډېر زیات مصروف دی او ویلفیر کارونه داسې چې د خلکو خدمت خاطر دی نه علاوه چې کوم غریب غربا دي هغو سره هیلپ کوونه چې څوک ډیزرونګ خلک دي هغو سره خپل هیلپ ورکوونه دا ډېره یو غټه خبره ده ډېر زه وایم چې خوشاین خبره ده چې داسې خلک مونږ کې شته سټیل ځکه خو الحمدلله دا دنیا چلی ګرانو کتونکو دې نه بله خبره کومه دوله چې کومه ټول نه غټه خوبي ده هغه دا ده چې دا ټول کار فنډ نه اخلي ډونیشن نه اخلي چا نه پیسې نه اخلي دا هر څه په خپل جیب نه کوي چې څومره هم دو خلکو سره امداد کوي خلکو سره هیلپ کوي خلکو سره مرسته کوي هغه دو په خپلو پیسو باندې کوي چې څومره په خپلې پیسې ګټي خلکو ویلفیر چې لګوي نو دې نه غټه خبره نشته او دا موږ خوش قسمتي خبره ده چې دو موږ سدن پروګرام کې موجود دي راځئ چې هر کلی ورته ووایو سلامونه ورته ووایو او داسې سوالات هم پته کو السلام علیکم سر جی वालेकुम सलाम कैसे हैं आप शुक्र अल्लाह का फर्स्ट ऑफ ऑल तो सर आप यहाँ आए हम
हमें बहुत अच्छा लगा, आपको हम वेलकम करते हैं। आपका जब मैंने प्रोफाइल देखा, मैंने पढ़ा, मुझे पर्सनली बहुत खुशी हुई कि एक ऐसा इंसान भी है जो सब कुछ अपनी जेब से कर रहा है और इतना कुछ कर रहा है माशाल्लाह, जो कि मैं कहती हूँ कि बताना यहाँ पे ज़रूरी नहीं था, लेकिन मैं इसलिए बताई थी। मोस्टली लोग काम इसलिए छुपा कर करते हैं ताकि उनकी नेकी सामने ना आए और अल्लाह उनकी नेकी कबूल फरमाए। बट द थिंग इज़ कि मेरा बताने का मकसद ये था कि अगर हाजी मोहम्मद अली साहब ये कर सकते हैं तो आप भी कर सकते हैं। ये कोई इतना मुश्किल काम नहीं है। सर जी, मैंने ये बात इसलिए बताई ताकि उनको थोड़ा सा मोटिवेट हो, ताकि वो भी सोचे कि फ्यूचर में हम भी ये काम कर सकते हैं। देखो, इंसान अपने लिए तो जीता है, मेन मकसद ज़िंदगी है इंसान दूसरों के लिए भी जिए, दूसरे खुश रहें इंसान से। बाकी घर वाले और इंसान खुद तो खुश रहता है, बिल्कुल, ये कोई बड़ी बात नहीं है। बड़ी बात ये है कि लोग खुश रहें, उससे लोग खुश रहें। मतलब आपका ये मानना है, आपका ये बिलीफ है कि मैं तो चलो जैसे तैसे ज़िंदगी काट रहा हूँ, मेरी ज़ात से अगर कोई और खुश है या लोग खुश हैं तो इससे बड़ी बात कोई नहीं है। सर, आप मुझे थोड़ा सा ना अपने बारे में बताइएगा कि आपकी पैदाइश कहाँ पे हुई, पॉलिटिक्स का कैसा मतलब बैकग्राउंड में ही सारा फैमिली बैकग्राउंड ही आपका पॉलिटिक्स से था, या इसके अलावा आप जो फलाही काम आप कर रहे हैं और जो आप अपनी वालदा मोहतरमा के नाम से एक वेलफेयर चला रहे हैं, ये सब ख्यालात कैसे आपके माइंड में आए और कैसे आपने आगाज़ किया? बस मैं शुरू से ही ऐसा था। मेरी 12/3/1975 की पैदाइश है और मीरपुर सिंध की पैदाइश है। ओके, तो बेसिकली आप सिंध से हैं? बेसिकली हम सिंध से हैं। अच्छा, दैट्स ग्रेट। ये हैदराबाद के करीब है, तकरीबन 60 किलोमीटर हैदराबाद की साइड में जाता है। हैदराबाद के करीब है, तकरीबन 30 मिनट का रास्ता है हैदराबाद से मीरपुर खास। मैंगो सिटी कहलाता है हमारा शहर। अच्छा, सिंधड़ी आम उधर के मशहूर होते हैं। सही। तो आपने ये फलाही काम कैसे स्टार्ट किया अपनी वालदा मोहतरमा के नाम से, जो आप एक वेलफेयर चला रहे हैं? ये कैसे एहसास हुआ कि मुझे ये स्टार्ट करना चाहिए? बस हम 3 भाई हैं, तो तीनों का काम यही है कि लोगों की खिदमत करना। और मेरे को तकरीबन 25 से 30 साल हो गए काम करते हुए। तो उस टाइम पे जो है ना, वो जब 94 और 84 के अंदर 1984 के अंदर वालदा 1 रुपया दिया करती थी, तो मैं कोशिश होती थी वो भी मैं किसी को दे दूँ, गरीब को। अच्छा, तो मतलब से ऐसी है। मतलब जो आपको पॉकेट मनी कुछ मिलती थी वो भी आप दे देते थे? मैं दे देता था। क्या बात है सर जी, मैं तो कहती हूँ ऐसे ही है। आप जैसे लोग अगर इस दुनिया में हो गए, जैसे मैंने पश्तो में भी अपने नाज़रीन को बताया कि ऐसे लोग की वजह से दुनिया कायम है। बहुत सारे लोग ऐसे हैं जिनमें एहसास है। सर, थोड़ा सा मुझे ये बताएं कि आप कोई फंड नहीं लेते, कोई डोनेशन नहीं लेते, सब कुछ अपनी जेब से करते हैं, तो मैनेज कैसे करते? इतना कुछ आप चला रहे हैं। बिल्डर्स का काम है मेरा। हाँ, मतलब आप अपना बिजनेस तो है आपका, उससे सारा जनरेट कर रहे हैं। हम बिल्डिंगें वगैरह बनाते हैं, तो उसमें प्रॉफिट अच्छा होता है, तो हमारा ये खानदानी काम है। अच्छा, तो इसमें अच्छा है। सही। तो मतलब आप खुद ही कभी ज़रूरत पड़ी, लाइक जैसे होता है ना, समटाइम इंसान का हाथ तंग हो जाता है कि कभी नहीं, ऐसे काम करने वाले का अल्लाह ताला हो जाता है। ऐसे काम करने वाले का अल्लाह ताला हाथ तंग नहीं करता। कितना अच्छा बिलीफ है, और ये इस चीज़ से मेरा भी बिलीफ है। ऐसे मुझे एक बात बताएं, मतलब आप सारे भाई माशाल्लाह से, आपने 3 भाई हैं, 1 बहन है और 1 बहन है, तो आप तीनों ये काम करते हैं? तीनों बिल्डर्स का काम करते हैं। ओके, आप क्या सर, थोड़ा सा आपको काटूंगी, इसके लिए आपसे माजरत चाहूँगी। हमारे साथ एक कॉलर है। अस्सलाम वालेकुम। जी वालेकुम अस्सलाम मैडम, खैरियत से? आप ठीक हैं? अल्हम्दुलिल्लाह, इकरामुल्लाह। कैसे हैं आप? ठीक हैं, वेलकम करते हैं आपको। जी थैंक यू वेरी मच। एक तो मैं बहुत ज़्यादा मशकूर हूँ आपका, आपने हमारे हरदिल अजीज शख्सियत हाजी साहब को आज अपना मेहमान बनाया है। तो हम प्रोग्राम तो आपका बड़ा शौक से देखते हैं, लेकिन आज हमें बहुत ज़्यादा खुशी हुई कि आज हमारे हाजी साहब आपके पास मेहमान है, हाजी मोहम्मद अली साहब। थैंक यू सो मच। हमें भी बहुत खुशी हो रही है कि आज उन्होंने हमें ज्वाइन किया है, क्योंकि मुझे पर्सनली इसलिए खुशी हो रही है कि उनके अंदर एक एहसास है जो कि हर इंसान में नहीं होता। जी, मैं मैडम यही आपसे गुजारिश करना चाह रहा था कि मैंने आज से कोई तकरीबन 4 साल पहले 2 हमारे पास माजूर बच्चे थे, उनकी एजुकेशन के लिए मैंने गुजारिश की थी मीरपुर खास में जाके हाजी साहब को। तो हाजी साहब ने अल्हम्दुलिल्लाह कि उन 2 बच्चों की कफालत का जिम्मा लिया था, और वो बच्चे अभी मैट्रिक में हैं। तो मैं हाजी साहब का आपके इस प्रोग्राम की वसातत से बहुत शुक्रिया अदा करना चाह रहा हूँ। माशाल्लाह। अच्छा, वो बच्चे उस टाइम उनकी उम्र क्या आपने बताई? सॉरी जी, उस वक्त उनकी उम्र तकरीबन 12-13 साल थी। तो अभी वो उस वक्त वो थे 6th क्लास में, तो अभी वो मैट्रिक करने, इस दफा मैट्रिक का इम्तिहान दे रहे हैं। माशाल्लाह। 4 साल से जो है वो उनकी कफालत कर रहे हैं।
तो मैंने बहुत शुक्रिया अदा करना था। इन जैसी शख्सियत जो है वो हमारे लिए नेमत उज़्मा है। बिल्कुल बिल्कुल जी, बहुत शुक्रिया। मैं समझती हूँ कि ये बहुत बड़ा काम कर रहे हैं, बहुत बड़ा काम कर रहे हैं कि अपने ज़ात की नफ़ी करके बाकी लोगों के लिए और स्पेशली अपने जो भाई हैं, जो भी मुस्तहिक लोग हैं, उनकी इमदाद कर रहे हैं। ये बहुत अच्छी बात है और मेरे ख्याल से बहुत से लोग को बहुत कुछ सीखने को मिलेगा उनसे। देखिए ना, हम कश्मीर में बैठे हैं, बिल्कुल फॉरवर्ड काउटा जो है वो पाकिस्तान का कश्मीर का आखिरी कोना है। तो वहाँ से हमने किसी बंदे के थ्रू हमें पता चला, तो हम हाजी साहब के पास उन बच्चों को लेके गए और अल्हम्दुलिल्लाह कि वो आज बच्चे जो है मैट्रिक करने वाले हैं। तो ये हाजी साहब जैसी शख्सियत जो है हमारे लिए बहुत ही मुफीद साबित हुई और उन बच्चों की कफालत उन्होंने की है। तो हम इस प्रोग्राम की वसातत से जैसे ही हमें रात को पता चला, हमने ऐड देखा आपका, जी। तो हाजी साहब आ रहे हैं, तो हमने कहा कि लाजमी हम शुक्रिया अदा करेंगे हाजी साहब का आने और आपका भी बहुत शुक्रिया, आपके चैनल का भी, कि हाजी साहब जैसी शख्सियत को आपने बुलाया। हम आपके बहुत मशकूर हैं। यहाँ कश्मीर से हम आपको, आपकी पूरी टीम को सलाम पेश कर रहे हैं। थैंक यू सो मच। वालेकुम अस्सलाम। आपका भी बहुत शुक्रिया अप्रिसिएशन के लिए, कॉल करने के लिए आपका बहुत बहुत शुक्रिया। थैंक यू सो मच सर। अच्छा सर, एक चीज़ मेरे माइंड में एक अभी क्वेश्चन आया कि अभी जैसे उन्होंने कहा कि आपने 2 बच्चों की कफ़ालत का सर लिया, इसमें सर आप मुझे थोड़ा सा बताएंगे स्पेसिफिकली और मतलब किस तरह के वेलफेयर के काम आप करते हैं? ख़वातीन के लिए भी करते हैं, बच्चों के लिए भी करते हैं, मतलब और कैसे कैसे आपने किए काम, जो मतलब थोड़ा सा इसलिए मैं पूछ रही हूँ ताकि लोगों को पता चले कि आप माशाल्लाह से कितने कामों में इंगेज हैं इस वक्त। असल में मेरा प्रॉफिट जितना भी होता है ना, मैं उसका 25% सिर्फ गरीबों के लिए रखता हूँ ना। इसमें से किसी की शादी भी करवा दी है, किसी को जहेज भी दे दिया, किसी को उम्र भी करवा दी है, हज भी करवा दिए। कई लोगों को मैंने हज करवाया, तकरीबन 40-50 बंदे ऐसे होंगे जिनको मैंने हज पे भेजा है। अच्छा, उनको आपने हज करवाया, माशाल्लाह माशाल्लाह। नहीं तो अगर वो हज करने की सादत उनके पास नहीं, जिनके पास सादत नहीं थी उनके पास उनकी ख्वाहिश थी कि वो हज करना चाहते थे, माशाल्लाह बहुत बड़ा काम किया आपने। इसके अलावा सर मतलब यतीम बेवाओं वगैरह की भी आप हेल्प करते हैं? कोई आपका कोई इदारा? कई सफ़ेद पोश घर हैं जिनके महीना बंधा हुआ है। अच्छा, वाइट कॉलर ऑटोमेटिक जो है ना वो चले जाता है उनके पास। ठीक है। जो आपकी वालदा का जो वेलफेयर चल रहा है उसमें आप क्या मतलब करते हैं? लाइक उनमें कोई ख़ास स्पेसिफिक कोई कोर्सेज वगैरह करवा रहे हैं या सिर्फ उनकी इमदाद कर रहे हैं अपने पैसे के थ्रू? तकरीबन इमदाद ही कर रहे हैं। और अभी मैंने लेबॉर्ट्री भी खोली है ना वालदा के नाम से, तो उसमें जितने भी टेस्ट होते हैं वो हम 50% लेते हैं। जैसे मिसाल के तौर पे 1000 रुपये का टेस्ट है तो हम उसके 400 या 500 रुपये लेते हैं उस टेस्ट के। अच्छा माशाल्लाह। वो लेबॉर्ट्री किस चीज़ की है? लाइक उसमें सारी मशीनें, जितनी भी मशीनरीज हैं? बिल्कुल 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 सब कुछ है उसके अंदर। जितने भी टेस्ट होते हैं सब होते हैं उस जगह पे। ओके, मेरे पास पे ये है। थैंक यू सर, बहुत मुझे खुशी हो रही है सर। हमारी और बाज़ लोग ऐसे भी आते हैं कि फ़ोन करते हैं, बोला ये गरीब है, तो हम उससे पैसे लेते भी नहीं हैं। ओके, दैट्स ग्रेट सर। इस पर बात करते हैं, बहुत ज़रूरी टॉपिक है ये। लेकिन हमारी रेगुलर कॉलर है मुसरत, जो कि हमेशा हमें बहुत प्यार से कॉल करती है। मुझे लगता है उन्होंने आपको देखा है, आपकी बातें सुन के उनको अच्छा लगा है, तो उन्होंने कॉल की। सलाम है ना मुसरत? अस्सलाम वालेकुम। देंगे जड़ गया तबीयत मुखदा? अल्हम्दुलिल्लाह ठीक ठाक। अवल फुल ड्रेस देर खस्ता है। थैंक यू सो मच यो जहान मनना दारा तो हुआ चे नन्मो ब्यासिंग कॉल करे मत लगी तासो चिकम दा मोहम्मद अली साहब दा खबर न डेरी मुतासिर असलो जी डेरा मुतासिर शू। अस्सलाम वालेकुम सर। वालेकुम अस्सलाम। बहुत अच्छा लगा, ख़ास तौर पे पश्तो खैबर 1 वाले जो बुलाते हैं ना, हीरोज बुलाते हैं, तो इंसान की ज़िंदगी में एक जोश आ जाता है। नहीं बहुत बहुत मेहरबानी है, अच्छे हैं। तो आपको देख के और आपसे ज़ाहिर थोड़े से क्वेश्चन करके हम सीख सकते हैं। जी बिल्कुल। एक तो ये कि वालदा हयात हैं आपकी माशाल्लाह। नहीं, वालदा हयात नहीं है मेरी वालदा का इंतकाल 1995 में हुआ था। अच्छा। इनकी वालदा के नाम पे इन्होंने वेलफेयर बनाया ना फिर? जी। मैंने कहा अगर वालदा हयात हैं तो बहुत खुश होगी, लेकिन वो वहाँ भी खुश हैं। तो अब मुझे सर मैंने ये पूछना था कि आपने ये कहाँ तक, जैसे जो आपसे हेल्प लेके जाते हैं तो वो कहीं पे फिर ये काम कर रहे हैं या नहीं कर रहे? बच्चे जो जाएं या कुछ भी, तो छोटे इलाकों में या कहीं पे भी जो ज़रूरत हो आपसे सीख के, जैसे अभी भाई ने बताया, अकराम भाई ने, कि आपने बच्चों को तालीम दिलवाई, जो भी, तो वो बच्चे आगे से करते हैं, ये चीज़ कर रहे हैं, सीख रहे हैं, जैसे हम बिल्कुल कर रहे हैं, हम लोग ये कर रहे हैं जी बिल्कुल। यही और मेरे साथ कोई भी नहीं है। मैं ज़ाती तौर पे कभी ज़्यादा हेल्प चाहिए होती है तो बड़े भाइयों को बोलता हूँ। 2 बड़े भाई हैं मुझसे, तो कभी उनकी हेल्प चाहिए हो तो बोलता हूँ, नहीं तो मैं खुद करता हूँ। थैंक यू सो मच मुसरत जड़गिया कॉल कवनो para यो जहान मनना वक्त शवे दे उड़ेशन दमेवल दमेने वापस रजुन बिया मुसरत खबरी जवाब हम वर्क को ग्राउंड को तन को फिलहाल वक्त शवे दे उड़ेशन ब्रेक को वाला चरता बल पलम सिर्फ और सिर्फ मुंगसरों से।
जी ग्रान कतन को वेलकम बैक प्रोग्राम के ज़लिबे तास्ता मुझे हर कले बायू ग्रान कतन को तास गोरे पखैर पख्तूनख्वा और ननने जो कम रेसिपी दावम दास ख्वा शवी देना लवा मुंगसारे ख्वागो डे द्राना मिलमाना मौजूद दिया हम डे तासो बा इंफॉर्मेशन दे अगस्त डे मालूमात मगस्त तासो बल्कि मुझे कोशिश थी छदा से खलक रो गड़ो चे एटलीस्ट तासो सवर सर मोटिवेट सो तासो लाइफ के चेंजेस राशि स तासो पर हम सो सोर्स ऑफ इंस्पिरेशन जोर सी चे एटलीस्ट तासो ते इज्जा को ग्रान कतन को दे वक्त स्टूडियो के मुंगसरा हाजी मोहम्मद अली साहब नास्ते आगो चकम दा तास तमा स्टार्ट के हम डे इंट्रोडक्शन दा करे आगा वेलफेयर काउन डे ज़्यादा कई आगो वालदा मोहतरम नाम मादी वेलफेयर ऑर्गेनाइजेशन हम दा प्रॉपर आगा चकम दा खल्क को फलाव बहबूद पारा कार के दौरे अलावा चकम दा को बैकग्राउंड पॉलिटिकल बैकग्राउंड दा अगीन अलावा आगो खबर कवला चे दो खपला उस लैब हम खुलाव करे दा मतलब चकम चे दुनिया टोल एक्सपेंसिव चकम मशीनों नदी आगा अवेलेबल दी और दो वही चकम मुझा टेस्ट को गरीबानो खल्क वाला होना चे फीस चकम दा हाफ ना हम कम खलो द रीजन इज चे एटलीस्ट गरीब खपल इलाज आसानी सर कवल ऐसे करण को तुमको राबशु अगो सर बोलक दागो पॉलिटिकल चकम दो फैमिली बैकग्राउंड द पागे मदम ले खबर है तेरे वर्सरो को जका चे फलाई काउनो खुद डी ज़्यादा की माशाल्लाह और खई कई और जम खुदा दे नूर हम बस वर की दो नूर हम खल्क को सर इमदादो की हो जम दो पॉलिटिक्स से किरदार खपल अदा कवी और आगे की दो सोरा असर रसूख लरी सर तो हम आ जाते हैं आपके थोड़ा सा पॉलिटिक्स के ऊपर आपका जो काम पॉलिटिक्स में भी आप हैं तो इसमें सर आप मुझे बताएं कि आप की जो पार्टी है या आप लोग का जो काम है इसमें क्या आपको लगता है कि इसमें अपने हलके में अपने एरिया में जैसे कि वो लिखा हुआ है मेरे पास और तादाद लोगों की 55,000 लोग हैं तो जाहिर बात है लोग आपकी इज्जत भी बहुत करते होंगे आपसे प्यार भी बहुत करते होंगे। मेरा इलाका भी बहुत बड़ा है असल में हमारा आप तो मेरे पास नहीं आएंगे हैदराबाद रोड है फिर उसके बाद लालपाड़ा है शाही बाजार है मैं एक दफ़ा फिर आपको डिस्टर्ब करूंगी आपके लिए कॉल्स बहुत आ रही हैं क्योंकि माशाल्लाह आपके काम से लोग बहुत मुतासिर हैं। शाकिर की कॉल है। अस्सलाम वालेकुम शाकिर। वालेकुम अस्सलाम। अच्छा ये हमारे इलाके के हैं। शाकिर आपको हम पश्तो में बात करोगे या उर्दू में बात करोगे पहले ये बताएं। उर्दू में बात करेंगे। उर्दू में बात करेंगे। शाकिर हम आपको वेलकम करते हैं अपने खैर पख्तूनख्वा में कॉल करने के लिए बहुत शुक्रिया जी। क्या कहना चाहेंगे शाकिर? सबसे पहले तो आपकी पूरी टीम हम पश्तो वन की पूरी टीम को मैं खराज तहसीन पेश करूंगा। ये मोहब्बतों का सफर के हजरत लाल शहबाज कलंदर रहमतुल्लाह अलैह की नगरी से हमारे हाजी मोहम्मद अली साहब आपकी स्टूडियो की जीनत है। ये बहुत फख्र की बात है और ये सब मोहब्बतों की बात है। थैंक यू सो मच जी। शाकिर शायद कुछ और भी कहना चाह रहे थे लेकिन कॉल ड्रॉप होगी। शाकिर आप दोबारा कॉल कर सकते हैं, हमारे पास टाइम की कमी है, आप दोबारा कॉल कर सकते हैं। तब तक मैं सर से ज़रा कुछ एक सवाल कर रही थी पॉलिटिकल जो बैकग्राउंड के हवाले से। जी सर, आपके हल्के में जो आपने कहा बहुत सारे लोग हैं और आपको सब बहुत प्यार करते हैं, जैसे आपके कॉलर से भी अंदाज़ा हो रहा है, वो आपको स्क्रीन पर देख रहे हैं और मुसलसल कॉल्स कर रहे हैं। तो सर ये बताएं कि अपने हल्के में आपने अपने लोगों के लिए इस वक्त तकरीबन कितना काम किया होगा और लोग कितने मुतमईन हैं आपसे? मैंने काफ़ी काम किया है और तकरीबन काम कर भी रहा हूँ। हमारे हल्के के अंदर तकरीबन ब्लॉक सिस्टम जो होते हैं, पेवर जो होते हैं, वो मैंने तकरीबन आधे अपने यूसी के अंदर लगवाए हैं और अभी 75 सोलर लाइटें भी मैं लगवा रहा हूँ। अच्छा। और तकरीबन काफ़ी मैंने एक जगह 25 साल से मीठा पानी नहीं आता था। ओके। हमारा लालपाड़ा कहलाता है ना वो। सही। तो उधर जो है ना मैंने अपने ज़ाती खर्चे से उधर पूरी वाटर सप्लाई की जो है ना मैंने लाइन लगवा के दी है और वो कई महीने हो गए उसमें, पर मेरे ख्याल से 8-9 महीने हो गए उस लाइन को। तो सब के पानी अच्छा आता है, पानी साफ आता है और दुआएं भी देते हैं मुझे। बहुत बड़ी बात है कि आप साफ पानी आपने उनको अपनी ज़ाती खर्चे से करके दिया, वरना तो पता है क्या होता है हमारे यहाँ का जो है ना MP है, MQM जी, वो रहते थे उधर लेकिन उन्होंने कभी तवज्जो नहीं दी उसमें। नहीं, हमारे MPMN तभी हमें नज़र आते हैं जब इलेक्शन हो रहे होते हैं, जब कोई काम करवाना होता है, जब उनको वोट देने का टाइम होता है तो फिर हमारी सड़कें भी थोड़ी थोड़ी पक जाती हैं, हमारी नालियाँ भी थोड़ी थोड़ी साफ़ हो जाती हैं, हमारे कूड़े करकट के जो डब्बे हैं वो भी कुछ नए लग जाते हैं, तब हमारा ऐसा काम होता है। तो मतलब आपने ये अपने हल्के के लोगों के लिए किया? हल्के के लिए नहीं, हल्के से बाहर भी मैंने RO प्लांट वगैरह लगवाए हैं कि मीठा पानी मिले, साफ पानी मिले लोगों को। ठीक है। तो मेरे अभी RO प्लांट मैंने 3 लगवाए हैं, अभी तकरीबन मेरा 47 और लगाने का इरादा है। अच्छा, और मैं लगाऊंगा माशाल्लाह। अभी आपके लिए एक और भी कॉल है, मोहम्मद आसिफ की कॉल है मीरपुर से। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम जी मोहम्मद आसिफ, आपको हम खैर पख्तूनख्वा में वेलकम करते हैं। कैसे हैं आप? अल्लाह का शुक्र है, हम मशकूर हैं कि मैं मशकूर हूँ कि हम पश्तो चैनल ने सियासी समाजी शख्सियत चेयरमैन को मॉर्निंग शो में मदऊ किया।
हाजी साहब हमारे डिस्ट्रिक्ट मीरपुर खास के वाहिद चेयरमैन हैं जो समाजी कामों में आवाम की फलाह व बहबूद के लिए पेश होते हैं। हाजी साहब के चेयरमैन मुंतखब होना हमारे इलाके के लिए खुश नसीबी है। जी हम बिल्कुल। उम्मीद करते हैं कि हाजी साहब जो भी आपको बता रहे थे पानी प्लांट के हवाले से, जी जी तो इंशाल्लाह आगे भी ये जो है आवाम की खिदमत में ऐसे जोश जज्बे से काम करते रहेंगे। जी, ऐसा ही है। आपने भी तारीफ करने के लिए कॉल की है, कोई क्रिटिसिज्म भी कर लो थोड़ी सी। नहीं, हाजी साहब के काम ही ऐसे है माशाल्लाह के जो है क्रिटिसिज्म नजर ही नहीं आता उसके अंदर। क्रिटिसिज्म अच्छाई के लिए होती है ना सम टाइम, कि अगर हम क्रिटिसिज्म करें तो काम और अच्छा हो जाए। जी जी बिल्कुल बिल्कुल, आप बिल्कुल सही फरमा दिए। लेकिन जो है कि हाजी साहब के काम जो हमने देखे हैं ना, हमने पहले कभी किसी वैसे काम करते हुए देखा नहीं है, तो इसलिए हमें काम इनकी बुराई बिल्कुल नजर भी नहीं आएगी क्योंकि काम ऐसे कर रहे हैं माशाल्लाह। ये बिल्कुल ऐसा ही है। मैं इसलिए इनके लिए दुआ की कि अल्लाह इनको और तौफीक दे ताकि ये आवाम की और ख़िदमत करे और साथ ही साथ अपना फ़र्ज़ इसी तरह निभाते रहे। क्योंकि जैसे कि आपको पता है कि सर हमने सारी उम्र तो इस दुनिया में रहना नहीं है। बिल्कुल बिल्कुल। ज़िंदगी का तो हमने कोई ठेका लिया हुआ नहीं है, अल्लाह की तरफ भी जाना है, अल्लाह को भी मुंह दिखाना है। तो डेफिनेटली जब उनके बंदों को खुश करेंगे तो वो भी खुश होगा। अदरवाइज़ तो अल्लाह ताला को खुश करने के लिए हम जो काम कर रहे हैं वो काफ़ी नहीं है, लेकिन अल्लाह के बंदे अगर हमसे खुश हैं तो मेरे ख्याल से इससे बड़ी बात कोई नहीं है। बस ये लोग समझते नहीं हैं, असल में पूरी दुनिया में सबसे ज़्यादा जो झूठ बोला जाता है वो मुसलमान बोलता है। एग्जैक्टली, ये मैंने भी नोटिस किया। अच्छा, यहूदी जो है ना, एक कितने हैं, 5-6 करोड़ यहूदी हैं, पूरी दुनिया चला रहे हैं वो लोग। क्या है, वो झूठ नहीं बोलते। सिंधी लोग वैसे भी बहुत अच्छे होते हैं। सिंधी लोग मेहमान नवाज होते हैं हम बहुत। मेहमान नवाज तो वो होते हैं, बड़े सूफी टाइप होते हैं। अच्छा, बड़ा प्यार करने वाले मैं जो इलाके से जीता हूँ उसमें पीपल्स पार्टी के 5% वोट होंगे। ओके। सिर्फ एक लोगों के साथ अच्छाई करने की वजह से लोगों ने मुझे चॉइस किया। ओके। और तकरीबन 95% एमक्यूएम के वोट थे वो। ओके, मतलब एमक्यूएम से आप क्यों की तरफ आ गए? क्या बात है। जावेद अब्बासी की भी आपके लिए कॉल है। सर हम उनकी भी कॉल रिसीव करते हैं क्योंकि माशाल्लाह से आपके चाहने वाले, आपको प्यार करने वाले बहुत है। अस्सलाम वालेकुम जावेद अब्बासी साहब। जी हाँ जी, जावेद अवान बात कर रहा हूँ। जी जावेद अवान साहब, सॉरी, कैसे हैं आप? आप अल्लाह का शुक्र है। आपने जो आज इस शख्सियत को मदऊ किया है, मैं आपका बहुत बहुत मशकूर हूँ। थैंक यू सो मच। आपका भी आपने कॉल की, हमारे प्रोग्राम में अप्रिशिएट किया, बहुत शुक्रिया। हालांकि ये हमारे हल्के के नहीं है। जी जी। मगर मैं इनकी शख्सियत से वाकिफ हूँ और इनके कामों से वाकिफ हूँ। इन्होंने चाहे कोविड-19 हो और सैलाब मुतासरीन हो, इसके अलावा जो भी फलाई काम है हमने इनके सुन रखे हैं। और मैंने अभी एक इलाके में अख्तर कॉलोनी में इनसे रिक्वेस्ट की थी कि वहाँ पर आरओ प्लांट लगाया जाए। वहाँ पर लोगों के साथ मीठे पानी का बहुत मसला है। हाजी साहब से गुजारिश है आपके तवस्सुस से कि वहाँ पर भी आरओ प्लांट लगाया जाए, जहाँ वहाँ पर लोगों को बहुत अपना कहते हैं शदीद जरूरत है। आप किस इलाके की बात करें ताकि हाजी साहब बैठे हुए हों, सुन लें? ये अख्तर कॉलोनी की बात, अख्तर कॉलोनी की। अख्तर जी, अख्तर कॉलोनी। अच्छा, अख्तर कॉलोनी में भी मीठा पानी नहीं आता, वहाँ पे भी वही पानी है? जी, वहाँ पर लोग दूर दराज से पानी भर के लेके आते हैं और बहुत अपना कहते हैं इलाका पर। ओके, आई थिंक सो कॉल ड्रॉप हो गई है। तो सर वो भी यही आपसे रिक्वेस्ट करना चाह रहे थे कि हमारे, इंशाल्लाह मैं आपके चैनल के हवाले से बोलता हूँ 10-15 दिन के अंदर उधर लग जाएगा। ज़बरदस्त जी। हमारे चैनल की तवस्सुत से अख्तर भाई आपके लिए ये अनाउंसमेंट हो गई है कि सर ने कहा है कि 10-15 दिन के अंदर ही आपके इलाके में मीठा पानी का जो प्लांट है वो लग जाएगा और आपको इजीली मीठा पानी पीने को मिलेगा। आई थिंक सो सर एक और भी कॉल है आपके लिए, मैं तो आज ख़ुद परेशान हो गई हूँ। इसके अलावा सर कॉल्स तो आ रही हैं, जा रही हैं, कट रही हैं क्योंकि रश माशाल्लाह बहुत ज़्यादा हो गया है। अच्छा, मुझे सर ये बताएं कि आपने पीपल्स पार्टी, मतलब उसमें सिंध में तो पीपल्स पार्टी का मतलब बहुत ज़्यादा ही है ना, लोग बहुत पसंद करते हैं पीपल्स पार्टी को, वो जैसे कहते हैं गढ़ है सिंध पीपल्स पार्टी का। तो आप भी मतलब पीपल्स पार्टी की तरफ शुरू से ही आपका रुझान था या? तकरीबन मेरे को 30-35 साल हो गए मैं पीपल्स पार्टी की तरफ रुझान है। तो आप सेटिस्फाई हैं पीपल्स पार्टी से, लाइक कि जितना उन्होंने आवाम के लिए काम किया आप तो डेफिनेटली सेटिस्फाई होंगे? नहीं बिल्कुल। मतलब आपके इलाके में जितने भी एमपीएस हैं, जितने भी हरीराम किशोरी लाल साहब एमपी हैं हमारे, पूरे सिंध की अगर हम बात करें, और पीर आफ्ताब साहब जो है ना हमेशा एमपी वजीर भी रहे हैं उधर, वो अच्छा काम करते हैं। हरीराम किशोरी लाल साहब हैं, वो भी अच्छा काम करते हैं उधर। तो इसमें जो है
अभी भी सैलाब जो था ना आए थे, तो उसमें तकरीबन 200 के करीब लोग मेरे पास रुके हुए थे। अच्छे लोग भी हैं, ये बात नहीं है अच्छे लोग नहीं हैं। जी जी। मुसलमान कोई भी नहीं था उसमें। मेरे पास फ्लैट जुबेदा हेड्स जो है इसमें 240 फ्लैट है ना, तो उन्हीं फ्लैटों में मैंने उनको रुकाया हुआ था। तकरीबन 200 अफराद थे। जी जी। तो मैं सुबह का उनको नाश्ता भी दे रहा था, रात का खाना भी, दोपहर का खाना भी दे रहा था, रात का भी खाना दे रहा था। तो मुसलमान ने किसी ने नहीं बोला। हिंदू कुछ लोग थे तकरीबन उसमें 5-6 आदमी लगा लें, तो उन्होंने बोला हम भी शेयर करना चाहते हैं इसमें। ओके। तो मैंने उनको जवाब दे दिया। मैंने बोला यार मेरे पास बहुत है, अल्लाह ताला ने कोई ऐसा नहीं कि जब मेरे पास ख़त्म हो जाएगा तो फिर मैं इंशाल्लाह नहीं, लेकिन उनका प्यार था ना, उन्होंने भी आपको ऑफर। लेकिन ये मुसलमानों में होना चाहिए ना, क्यों नहीं है मुसलमानों में? एग्जैक्टली नहीं, मुसलमानों में सर है, बहुत है, लेकिन मसला ये है कि समटाइम्स आजकल जिस तरह महंगाई का दौर चल रहा है या आज टाइम जिस तरह हालात चल रहे हैं पाकिस्तान के, तो डेफिनेटली हर इंसान अपने घर के अखराजात पूरे कर ले तो यही बहुत बड़ी बात है। लेकिन फिर नहीं, हमारे इधर तो बड़े अच्छे पैसे हैं, जमींदार लोग हैं, हजारों एकड़ जमीन है उनकी, और माजी लोग भी अच्छे हैं। सर हर एक का दिल आपकी तरह तो नहीं होगा ना, लेकिन होना चाहिए सर, ऐसा होना चाहिए, बिल्कुल होना चाहिए। मैं एग्री करती हूँ, एहसास हर इंसान में होना चाहिए। मैं समझती हूँ कि जिसमें एहसास नहीं है उसमें इंसानियत ही नहीं है। मेरा अभी तो आप हजरत अबू बकर हजरत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह ताला अन्हु को ले, 22 लाख मुरब्बा मील पे उनकी हुकूमत थी। अच्छा, जब उनका विसाल हुआ तो 80,000 धर्म के कर्जदार थे वो। जी ऐसा। तो उनकी तो बड़ी हुकूमत थी। इधर तो है ही नहीं पूरी दुनिया के अंदर किसी के पास अब इस टाइम पे हुकूमत नहीं है इतनी बड़ी। लेकिन स्टिल हमारा वही है कि हमारे अपने दिल ही बहुत छोटे हैं। सर थैंक यू सो मच सर आपके आने के लिए। मुझे आपके आने से बहुत खुशी हुई, पर्सनली मुझे बहुत खुशी हुई। हमारे कॉलर्स जिन्होंने कॉल की उनको भी बहुत खुशी हुई, हमारे नाज़रीन को भी बहुत खुशी होगी। खाना भी हमारा तैयार हो गया है, रेसिपी भी हमारी तैयार हो गई है। तो सर अब हम चलते हैं अपने ज़की की तरफ। ज़की से पूछते हैं कि ज़की खाने की क्या अपडेट है, खाना रेडी हुआ? बिल्कुल माशाल्लाह कम आलू को भुजिया का तैयार शवे दा आलू भुजिया मो रेडी करा बिल्कुल रेडी शवे दा माशाल्लाह तासला बा जमो स्किल मन खकारी मोडेल मजदार रेसिपी दा अली बेम जमो कराची न रागले से हैदराबाद ना दाम खा इंशाल्लाह बट्राई दा कराची और डिश तड़े जबरदस्त और ज्यादा खन ले खपल टेस्ट है खदाई कराची डिश ता दा खबर दी ओ सुकड़ा जकम रेसिपी दा आगा ज़रा करना जका और जबरदस्त रेसिपी दा और मजेदार रेसिपी दा तासो ट्राई वो के और मा स्टार्ट के मखपल सडन मा शो में स्टार्ट शमा पखले के का शो में स्टार्ट कोलो आगे मखपल टोल मजम कतल जम मुंग द टीवी दिनात कतल टोल द खबर कड़ो दा रेसिपी खोल के खाम खाट रहे हो के और ढेर मजेदार रेसिपी दा और यो द खपल खुन दे खपल और टेस्ट तासो खाम खाला ट्राई कोल के ट्राई हो के बल अली भाई न रागल मुंग जरा जम स्टूडियो के ढेर माता खस्ता लगे तो ढेर खस्ता खबर हो ढेर और अली भाई ढेर ज़्यादा फलाई का और ढेर ज़्यादा कड़ी थी ना ना माता पता था और अक्सर यो इवेंट के जरिए से मिला शेम जका हाँ जका यो जहान में ज़की ज़ेड गया टाइम कम शुआ यो जहान में सर जी आपका भी बहुत बहुत शुक्रिया आने के लिए। गानों कतन को प्रोग्राम पखैर पख्तूनख्वा टाइम दे वक्त ख़त्म शुआ इंशाल्लाह नेक्स्ट गुल पोरज़े बताओ सरबिया मुलाकात कीजिए आगे पूरे मुंग टोलो ता मुंग पूरा टीम ता चकोरा हम टीम MCR के लगे था दे वक्त स्टूडियो की मौजूदा टोलो तरफ ना। अल्लाह हाफिज़, पाकिस्तान जिंदाबाद।